کریم دشتی۔ واجہ کریم دشتی 939 ءَ دشت کنچتی ءَ ودی بوت۔ بنداتی وانگ پرائمری اسکول کورشلات ءُ دہمی جماعت 960 ءَ ماں تربت اسکول ءَ ءُ پدا گورنمنٹ ڈگری کالج کوئٹہ ءَ داخلہ ئے زرت۔ 964 ءَ چہ پنجاب بورڈ ءَ بی اے کت، چیزے وہداں ٹرائبل پبلسٹی آرگنائزیشن ءَ کارے کت۔ چرے کار ءَ دلپروشی ءَ پد ماں تربت ءَ کلاتک ءِ اسکول ءَ ہیڈ ماسٹر ءِ حیثیت ءَ کارے کت۔ 20 اگست 965 ءَ واجہ ءِ گرپتاری ءِ آرڈر بوتنت ءُ اے کار یلہ دات، ماں عربستان ءَ درانڈیھ بوت۔ مزنیں مدتے ءَ پد واتر ات ءُ وتی ملک ءُ ڈگارانی سرا زمینداری کت۔ راجی ءُ چاگردی کاراں دزگلائیش ات کہ سیاہیں زردوئی ءِ نادراہی ءَ گور جت، بلے اے نادراہی ءَ آئی ءِ مڑاہ ءُ میارجلی ءِ دیم داشت نہ کت۔ تانکہ آئی ءِ کوہیں جگر ءِ چنڈے سر اتکگ ات ءُ نا کہ دگہ کسے ءَ را مارگ ءَ اشتے کہ من نادراہاں ءُ پہ شانے زندگ ات۔ بلے زند ءُ مرگ ءِ ہمے جنگ 984 ءَ جولائی ءِ 31 ءَ 45 سال ءِ عمر ءَ ہلاس بوت۔ مرگ سوبین بوت، بلے کریم دشتی منت۔ تو بچار شان ءَ کہ مرتگ انگت ءَ ملی کریم۔ تو بچار شان ءَ کہ مرتگ انگت ءَ ملی کریم۔ سر ماں ہاکاں کپتگاں، پگراں چہ سرداری نہ شت۔ ساہگے ءِ گلہ دار۔ نبشتہ کنگ گرانیں کارے ءُ پدا راجی ءُ تاریخی ذمہ واری ہم۔ چونائی ءَ لبزانکی جیڑہانی بابت ءَ منی ڈولیں لبزانک ءِ انچائیں مکتبی یا چد ءُ گرانتر انت۔ بلے چو کہ من میر جان محمد دشتی ءِ کڈن جت نہ کت، پمیشا ہدا مرزی ئیں کریم دشتی ءِ کتاب ءِ بابت ءَ چیزے نبشتہ کنگ ءَ آں۔ بلے چاراں وتا ءُ پدا چاراں کریم دشتی ءِ ادبی ءُ بلوچی بالاد ءَ، ستک باور کن ات، اے کار پہ منا چہ پل ءِ سرات ءِ گواز کنگ ءَ کم نہ انت۔ واجہ کریم دشتی بلوچی لبزانک ءِ چما ناماں یکے کہ بلوچی لبزانک پر آئی ءَ پہر بندیت۔ آئی ءَ پہ بلوچی لبزانک ءَ ہما مڈی مشتگ کہ آ بلوچ ءُ بلوچی ءِ ابدمانیں میراث انت۔ واجہ کریم دشتی اولی مردم ات کہ آئی ءَ ماں بلوچی ءَ شرگداری ءِ سنگ ءُ پارسنگ گیشینت انت۔ آ وتی تنقید ءَ شاعری ءُ پدا بلوچی شاعری ءِ تب ءُ میل ءَ دیما ایر کنت ءُ گپ کنت۔ شرگداری ءِ تہا نہ ایوکا شاعری ءَ بلکیں بلوچ چاگرد ءِ ایندگہ تک ءُ پہناتاں گوں دیم پہ دیم کنت ءُ بلوچی شعری روایتاں گوں راجی دوداں نزیکی ءَ ءُ باز گوں ارتی ءَ چاریت ءُ دلگوشی کنت۔ کپوت، شانتل، کبگ، نود، جمر، ساچان، روچ، شپ، گرم ءُ سرد ءِ ہر راج ءِ گورا وتی مانا ءُ بزانتے است انت۔ ءُ بلوچ زندگیں راجے، بلوچ اشاں ہم گوں وتی چماں چاریت ءُ ماریت۔ پمیشکا بلوچی لبزانک ءَ اے سمبل ہر چنت کہ بلوچی تب ءَ کارمرز بہ بنت، آ بلوچی شاعری ءُ لبزانک ءَ گیشتر توانا ءُ مھکم کن انت۔ کریم ءِ دورگندیں نظر ہم ہمدا سک انت۔ ہمے ڈولا کپوتانی نالگ ءُ نودانی شنزگ یا پہ نتہا گنوکیں بی بی سیمک ءِ دل ءِ احوال، اے دراہ بلوچ زند ءِ نمونہ ءَ پیش دار انت ءُ کریم دشتی ہمے سرحالاں شرگداری چماں چاریت۔ محمد حسین عنقا، سید ہاشمی ءُ عطا شاد کہ بلوچی ءِ رجحان یا میل سازوکیں شاعر انت، آہاں بلوچی شاعری ءَ را بقول واجہ کریم دشتی پونزے دیما داتگ۔ آوانی ازمی، شعری ءُ لبزانی گچین ءُ کماہگ بلوچی شاعری ءَ را دیمروی دئیگ ءِ حوالہ ءَ ہمے ڈولیں بنگپ ءُ بنی آدمی ہوری جیڑہانی سرا تران کنت ءُ خاص عطا شاد ءِ نظم دل گریت ءُ شپ ناریت کہ ہوریں انسانی جیڑہ ءُ جوزہانی سرحال ءَ انت۔ آئی ءِ تہا شاعر ءِ کمال ءُ شعری ازم ءَ را عجبیں رنگے ءَ گیش ءُ گیوار کنت۔ کریم طبیعتاً سرجمیں بلوچے۔ آ بلوچ راجی زند ءِ راہ ءُ رہبندانی نازرکی، شری ءُ نزوریاں پوہ ءُ سرپدیں مردمے۔ آ وت ہم گوں زند ءِ گوں ہمے روایتاں بندوک انت۔ پمیشکا آئی ءِ شرگداری یا تنقیدی دید چہ وتی چاگرد ءَ در نہ روت۔ آ ہرچی کہ نبشتہ کنت، گوشئے آ بلوچی ءِ شاہیم ءُ آمودا گوں بے ریائی داریت، مک نہ جنت۔ چونائیا آئی ءِ شعر بہ بیت یا ردانک، ہر دوئیناں بلوچی زانت، بلوچی تب ہوار انت۔ کریم دشتی ہرچ شعرے کہ گوشیت، آئی ءِ زبان ءُ بیان، مزاج ایوکا زگریں بلوچی انت۔ ادا من آ لبزانی ہبرا نہ کنگا اوں کہ جاہے جاہے بلوچی ءَ ابید ایندگہ زبانانی لبز کارمرز کنت، بلے آئی ءِ ازمی مارشت انچو تیز انت، آ لبزانی مان دیگ ءُ کمایگا ماہریں مردمے۔ وانوک یا گوشداروکا اے مارگا نیلیت کہ آ بٹگلیت ءُ دگہ دیمے بروت۔ تئی ملابس کہ حریراں ندراں، من تئی عشق ءِ پکیراں ندراں۔ عرش برزا انت ءُ کرسی انت عرش ءِ سربرا۔ عرش برزا انت ءُ کرسی انت عرش ءِ سربرا۔ ما شرا اللہ بنا کت یا رویں ما پہ سرا۔ کریم دشتی ءِ سرجمیں شاعری زہیرگے۔ آئی ءِ زبان ءُ بیان چو زہیرونکا انت۔ آ استیں دور ءِ ہما شاعر انت کہ زہیرونک ءُ موتک ءَ نازینک ءِ زبان ءَ ترینیت۔ منی مراد ادا نہ ایوکا ماں اے کتاب ءَ ہواریں دوئیں زہیرونکانی انت، بلکیں من گوشاں آئی ءِ سرجمیں شاعری زہیرونک ءُ موتکے۔ ہزار ماسگاں بنداں ءُ راہسراں ننداں۔ نہ کئیتیں بانک ءِ مہپل نہ گوانک بائینکاں۔ نئیتیں پمنا تیتاں نلی کہ گم جتیں سدوئے۔ بدنت کاترے کیا ءِ گم جتیں چینکاں۔ من نیاں ایوک کہ پہ تو مرتگاں۔ تئی کہیباں گپتگ انت بازیں نپس۔ تو نیتکئے کہ ساپ ءَ دنتان داشتگ ات۔ باز کتے دیر ءُ من تئی دیدار ندی۔ کریم دشتی ءِ بابت ءَ بازینے ءِ گوشگ انت کہ آ غزل ءِ شاعرے۔ منی ہیالاں کریم بلوچی ءِ ہما شاعر انت کہ آئی ءَ غزل ءِ واگاناں بلوچی ءِ نیمگ ءَ ترینتگ ءُ آرا گوں زہیر ءُ موتک ءُ نازینکاں ہمدپ کتگ۔ غزل ءِ چشیں دروشم مئے شاعری ءَ چد ءُ پیسر باز گندگ نہ بیت۔ اے گپ الم انت کہ اے تہر ءِ غزل ءِ عمر بلوچی شاعری ءَ سک مزن نہ انت، بلے ہمے غزل گوں بلوچی شاعری ءَ انچوش ہور ءُ تور ءُ ہمدپ بوتگ کہ مروچی بلوچی شاعری ءِ یک قائمیں ءُ نہ سدوکیں بہرے۔ بلے اگاں مردم ہورت بچاریت، چیزے شاعراں ءُ ابید بلوچی غزل تنیگا چہ اردو ءُ پارسی ءِ مزاج ءَ وتا سرجمی ءَ گیشینت نہ کنت۔ شاعر ءِ پنی برزی ءُ بلندی ءَ ابید شاعری ءِ تہا شعری روایت، گلزمین ءِ ہاکانی ہما مہلبیں بو کہ مزنیں ڈکالے ءَ پد ہور ءِ اولی ترمپاں گوں مردمے بہ ماریت۔ باید انت کہ ہر شعر ءِ تہا چارگ ءُ مارگ بہ بنت۔ منی ہیالاں شاعری ءِ ذمہ ءُ منصب ہم ہمیش انت۔ شعر ہما انت کہ مردم ءَ را ترانگے بہ پرینیت، نیمگے ءَ بہ بارت، یاتے ءَ بہ گیجیت، گوں وتی گلزمین ءُ آئی ءِ موسم، گوات، درد ءُ وشیاں پیوست بہ کنت۔ شاعر ءَ را بلکیں اپلاتون ءَ پمیشکا چہ وتی ریاست ءَ کشیت کہ آ دگہ دنیائی مخلوقے یا بقول غالب آتے ہیں غیب سے یہ مضامیں خیال میں۔ اے گپ چہ حد ءَ راست انت کہ شاعری الہامی چیزے یا نہ انت، بلے شاعرانہ مبالغہ آرائی یا شعری بٹاک وتی حد ءُ بنداں دئیت، وتی سیمسراں سرگوز مہ کنت، گڑا زندگ مانیت، پش کپیت، ابدمان بیت۔ دل پہ دوست ءُ جان پہ مستاگی شتگ، پہ منی لاش ءَ نوں کس ءَ را کار نہ بیت۔ لک ہزار ہمراہ انگت ایوکاں، کیسگاں ہورکاں مڑاہانی چہ نپ۔ من نزاناں گوں منا کئے پیڑتا، من دل ءَ گوشتگ کہ کس ءَ گوں مکپ۔ جلوہ انچیں کہ ہوش ءِ دژمن انت، جلوہ انچیں کہ ہوش ءِ دژمن انت، تو گوں ٹہلاں مئے سر ءُ بہتاں مکپ۔ تئی جتائی ءَ باتن ءُ آس ءُ انگر انت، تو منا گوش کہ خاطروں ایمن بیت کدی۔ تو نہ ئے ملا پازل ءِ کرامانی کپوت کہ چارگ ءُ شوہاز بکنت کسے ات ودی۔ کریم چہ ہما شاعران انت کہ پرائی گوشے برزیں ہیال ءُ گچینی لبز وت کاینت ءُ رچنت۔ گوشے لبز آئی ءِ سرا ایر رچان انت۔ آئی ءِ کار ایوکا لبزانی کمایگ ءُ وتی پیگام ءِ رسینگ انت۔ اے آئی ءِ ازمی کمال ءُ شاعرانہ لائکی انت۔ چوناہا پہ حساب ءَ آئی ءِ شعر کم انت، بلے ہمے کم ءِ تہا بازے گوشتگ، بزاں گچینے کتگ ءُ گوشتگی۔ آئی ءِ بنداتی شاعری آئی ءِ ورنائی ءِ وہدیگ انت، 1960 ءِ دوریگ انت۔ اے ہما وہد انت کہ آئی ءَ کالج ءَ ونتگ، چد ءُ پد دراجیں مدتے ءَ آئی ءِ شاعری گندگ نہ بیت۔ وتی زند ءِ آسری روچاں بزاں نادراہی ءِ وہداں 1983 ءَ کہ پہ علاج ءَ ماں ہندوستان ءَ رو، آئی ءِ اندر ءِ شاعر یک رندے پدا جہ جنت، آئرا لاچار کنت کہ شعر بگوشیت۔ آ شعر ہم گوشیت، بلے ہما ڈول کہ شعراں ہما مرد گوشنت، وت موہری دعوا گرنت۔ اگاں آئی ءِ دوئیں دورانی شاعری ءَ کہ دیم پہ دیم کن ئے، مردم ہمے ماریت کہ آئی ءِ شعری سنچ ءَ ردوم زرتگ، گیشتر مہر ءُ مہکم بوتگ۔ آئی ءِ بنداتی روچاں دوچگر ءُ زہیروکاں بچار۔ آیانی تہا آئی ءِ اندری مارشت گوں ترندی ءَ درا کنت ءُ رندی دور ءِ شاعری ءَ بگند، آ چد ءُ گیشتر پراہ ءُ شاہگان تر انت۔ کریم عملی مردمے، لبزانک ءَ ابید راجی، سیاسی ءُ چاگردی زانتے ءِ واہند انت۔ بلوچ راجی زند ءِ درائیں جیڑہاں پوہ ءُ سرپد انت۔ آئی ءَ زند ءِ درائیں تک وتی بنگپ جوڑ کتگ انت۔ مزنیں بنگپاناں وتی سرحال جوڑ کتگ۔ میر کمبر ءِ مات ءِ نصیحت ءَ در نہ روت۔ گراناز ءُ للہ ءِ شگان ءُ سوگندانی ترانگ ءَ کپیت۔ بالاچ ءِ بیرگیری گوں آئی ءِ روح ءَ بندوک انت۔ جنگانی ہلاہوش ءَ چہ کیگدیں مہلنجاں پراموش بوگ بلوچ ءِ جوہر انت۔ یا پیریں پتانی نام ءِ نوک کنگ، پیرک ءُ بن پیرکانی کبرانی امبو کنائینگ بلوچ مات ءِ نازینک ءُ واہگ انت۔ کمانے پہ لیڑہ ءِ زورگ یا گوہارے ءِ پہ وتی برات ءَ تیر ءِ چنگ ءُ لانکا دئیگ ءِ واہشت، اے دراہ بلوچانی زند ءِ بنی رہبند انت۔ آوانی زندگ بوگ ءِ نشانی انت ءُ پدا کریم چرے رہبنداں بہ سست نہ کنت ءُ ہمے رسم ءُ گوشتنانی دائمی بندی، ظاہر ءَ ہم، باطن ءُ عمل ءَ ہم ءُ گوشتن ءَ ہم۔ پرشتگاں سوت انت پہ سالونکیں حمید، آ کہ مردے مرگ پہ وشیں نام کنت۔ تو بلوچستان ئے، تئی ہر کس پدا، ہر کسی کشیت کہ من باں، من و بس۔ چک وتی ماتانی دل ءِ بند انت، بے بلوچستان ءَ نہ بیت بولان۔ کئے گہیں مرد انت کہ سرانی شرط جننت، گلزمین پاکیں حملہ ءُ ہنگر اش کتا۔ مرتگیں شیہک ءِ ملوکیں بچ کہ تئی، مکہیں ڈیہا کہ جنوزامی پوشتا۔ کریم دشتی ءِ تب ہچ جاگہ چہ زہیرا در نئیت، چہ موتکا نہ سدیت۔ اگاں چہ دری زبانے ءَ رجانکے بکنت ہم چرے قیدا در نئیت۔ ولیم شیکسپیئر ءِ نظم ءَ ماں بلوچی ءَ ترینیت۔ آئی ءَ گوں زہیرونک ءِ تب ءَ انچو ہمدپ کنت کہ مردم اے گپ ءَ نہ ماریت کہ چہ دریں زبانے ءَ اتکگ۔ گوشئے بلوچی ءُ ایوکا بلوچی زہیروکے۔ آ کس کہ گوں من جنگل ءَ نندی، گوں من سبزیں جنگل ءَ نندی۔ نندیت، وپسیت، سنتاں بندی، زیملاں وش ءُ شادئی سوتاں۔ گوں وشدلیں مرگان پر ءَ بندی، نیکہ ہچ رنگ ءَ دژمن ءَ گندی۔ اے کتاب کہ شمئے دستا انت، ما جھد کتگ کہ واجہ کریم دشتی ءَ ہرچی کہ نبشتہ کتگ پہ شما ہما رنگ ءَ سرش بکناں ءُ تانکہ آئی ءِ سرجمیں دروشمے دیما بئیت۔ بلے زبان ءُ بیان واجہ ءِ جندئیگ انت۔ بزاں اے کتاب ءَ آزمانک، رجانک، کسمانک، سرگوست ءُ چہ آئی ءِ کتاب شرگداری ءَ ڈن چیزے شرگداری یا نگدکاری نبشتانک ہوار انت کہ آ پہ ریڈیو ءَ نبشتہ بوتگ انت۔ آئی ءَ ریڈیو ءِ لوٹانی حساب ءَ نبشتہ کتگ انت۔ شما ہم اے گپ ءَ مارت کہ زبان آ نہ انت کہ شرگداری یا آئی ءِ شاعری ئیگ انت۔ آ وھد ءَ مستریں ذریعہ ریڈیو بیتگ۔ ریڈیو گوشداروک ہرکس ءُ ناکس انت، پمیشا ہمے نبشتانکاں پہ زانت عامیں زبانے کارمرز کنگ بوتگ۔ اے راجی امانت ءِ پہ شما سر کنگ ءَ من چہ حد ءَ سوبین بوتگاں، اے گپ ءَ پہ شما یل دیاں۔ گوں من ءَ ہمراہ انت، تسلائے ہم نہ دنت۔ گوں وتی جند ءِ ساہگ ءَ داراں گلہاں۔ تو منی جند ءِ مجتی ارواہ ءِ طلب، من وتی شوہاز ءَ تئی رند ءَ کپتگاں۔ ممتاز یوسف، 20 فروری 2009، کوئٹہ۔ دشتی ءِ شرگداری۔ من ءَ وتی سپت ءُ ثنا کنائینگی بیت، من ترا گوشیں۔ منی کتاب ءِ پیشگال ءَ نوشتہ کن۔ من وش، تو وش، ہرکس آزار بیت، منت ءِ گوات انت۔ بلے چو نہ انت۔ دشتی ءَ را پہ شرگداری ءِ پیشگال ءَ من وت گوشتہ۔ منی سستی ءُ جان تاوانی ءِ حال ءَ ہرکس سہی انت۔ گوشئے منی سستی دشتی ءِ شرگداری انت کہ ہر جاہ ہر کجا پرشتہ نام توارے۔ چنت دوست آزار بوتگ ءُ چنت ءَ مئے نیت پہ شک لیکتگ۔ دشتی ءَ منی پیشگال ءِ پیشبندی ءُ منی جند ءِ شاعری ءُ شعرانی باروا نوشتہ ہم کرت، تانکہ چوش بلکیں تو من ءَ حاجی بگوش ءُ من ترا ملا ءِ حساب ءَ۔ عطا ءِ قلم بند بیت۔ من دشتی ءِ شرگداری ءَ نوشتہ کنی۔ یک وارے ناں، اگاں دگہ چندی وار بہ بیت ہم دل ءَ نرنجینی، دگہ کس بزانت۔ نوشتہ کنوک، بلے دشتی ءِ باروا اچ من کس شرتر نوشتہ کرت نہ کن۔ من دشتی ءَ اچ درستاں شرتر زانی۔ اگاں دشتی مرت ءُ رندا کسے ءَ کارے کرت، گیشتریں زورے چکاسیت۔ تہ دشتی ءِ ازم ءَ اچ آئی ءِ کتاب ءِ پیشگال ءِ وانگ ءَ ابید ہچ پہمت نہ کنت۔ دشتی گنوکے، گنوکے مہ بوتیں تہ اے دور ءَ شرگداری ءِ سرجمیں کتابے ءِ چاپ ءُ شنگ کنگ ءِ ہیالے نہ داشت کہ ہرکس مروچی کپوت چاہی ءُ وقاب کوہی ءِ بال دئیگ ءِ پدا انت۔ پلانی تو وتی نام ءَ بدل کن، پلانی تو وتگلائی ئے۔ اگاں اے زمین ءَ لوزانک ءَ ہچ نہ کرتگ، تو باز کرتگ۔ تو لوزانک ءِ بنگیج ءَ باز کرتگ۔ لوزانک ءُ زبان ءِ تواریک ترا وت یات کن انت۔ تو مئے سر ءُ بہت ءَ چیا وتی زور ءَ گوں چکاس ئے؟ بلے دشتی ءِ زد چو کسانیں زہگے ءَ انت کہ نہ ساڑیت۔ گوشی، من نوشتہ کنی۔ ہرچی کہ منی دل ءَ انت، ہرچی کہ منی زرد من ءَ پرمائیت، ہرچی کہ من پہمی، ہرچی کہ من زانی۔ شرگداری چی یے؟ وتی زانگ انت، وتی پہمگ انت، دل ءِ زرد ءِ ایمنی انت۔ ہما تران ءَ بکن کہ کسی زور ءُ سرے پر مہ بیت، وتی بہ بیت۔ شرگداری سروک یا وکیل ءِ گیچن نہ انت کہ الس ءِ زیادہی ءُ کمی ءِ سرا انت۔ 100 مردم یک لوزانت ءُ یک شاعرے ءَ را دوست کنت۔ المی نہ انت کہ حق ءُ مستریں، مزنتریں لوزانت ءُ شاعر بہ بیت۔ پمیشا شرگدار ءَ گوں ہمتپاک بوگ شرگداری ءِ مزنی ءُ سرجمی ءَ سہرا نہ کنت۔ شرگداری یک وت سازیں، کریئیٹو، یک انچیں رژنی کارے کہ بنی آدم ءِ وتی زانت ءِ سرا برجاہ بیت۔ ازم ءِ سازگ الما یک پیما تیزی ءُ رژن ءِ دورگندی لوٹیت۔ پمیشا شرگدار ہمک مردم بوت نہ کنت۔ چیزے زبان کواس گوشنت کہ شرگداری ایوکا ہما مردم کنت کہ آ شاعر مہ بیت۔ اے ہبر یک دو مردم ءِ ہبر انت۔ بزاں چو کہ یک گدوچی مشینی ءِ کارا مشین ساز نہ زانت، باند بندے نہ زانت۔ من نہ گوشاں کہ ایوکا شاعر شعرا پوہ بیت، دومی ہم پوہ بوت کنت۔ شری ءُ ہرابی ءَ درگیتک کنت، بلے پکار چی اِنت؟ پہم ءُ زانتکاری۔ چو کہ بت ساز، چو کہ سازکار، چو کہ شاعر، ہمے رنگ ءَ شرگداری ہم یک جتائیں ءُ المیں ازمے۔ اے جست ءِ پسو چی بیت؟ اگاں مارا کسے بگوشیت کہ شرگداری المی اِنت کہ ناں؟ ایشی ءِ جواب اے ہم بوت کنت کہ اگاں ساز، سازکار ءُ شاعر اے زند ءَ یک جاہے دارنت تہ ہئو تہ ناں۔ بلے اے ہبر ءَ کس مشموشیت کہ آ کس کہ اے جست ءَ کنت، اولی شرگدار ہما وت اِنت۔ ءُ شرگدار ءِ پکار ءِ اولی شاہد ازمگر وت اِنت۔ شاعر، بت ساز ءُ سازکار وتی اولی شرگدار اِنت۔ آ وتی ازم ءَ اول وت چاریت ءُ تپاسیت، اول وت ئے دوست کنت ءُ درکاریت ئے۔ گڑا دگرے ءِ دیما کاریت ئے ءُ نشان ئے دنت۔ دومی اش کہ ازم ءِ عزت ءِ پجاروک، ازم ءِ گوہرانی درا کنوک شرگدار اِنت۔ وہد زوراک اِنت ہم، وت قاضی اِنت ہم۔ من ہمے ہبر ءَ چش گوشیں کہ وہد مستریں شرگدار اِنت۔ چشیں شاعر ءُ شاہ نویساں ہر لوزانت پجاروک اِنت کہ گار گار وتی وہد ءَ بدنام رزوا۔ بلے یکے چست بیت انچیں کارے کنت کہ زبان ءُ لوزانک تاں کرنانی کرن منت وار بیت۔ اے گاریں گوہرانی پدر کنوک ہم شرگدار اِنت۔ شرگدار یک حسابے ءَ ہما گوہری اِنت کہ ہاکاں کپتگیں گران بہائیں گوہر قیمتی ءَ پٹیت، درگیجیت ءُ تراشیت ءُ الماسیت ئے۔ شرگدار گوستگیں دور ءُ نوبت ءُ تواریکی چست ءُ ایراں پہ آؤکیں دور ءُ نوبت ءِ آدینک ءَ چاریت۔ شرگدار ءِ اولی مستریں سپت آئی ءِ نترسی اِنت۔ آ کہ ہچ کسی بیم ءُ ترس ءَ کمار نہ کنت، وتی زرد ءِ گوانک ءَ اشکنت۔ پہ مہر ءُ دوستی شرگداری ءِ بد ءُ رد پہ دوستی اِنت۔ شرگدار ءِ گلا ءُ ستا پہ دوستی اِنت۔ شرگدار وت وانندہ ءُ علم زانتے، پمیشا آ پہ ہچ گونگ ءَ دگر ءِ ریپ ءُ پرامگ ءَ ایرجیگ نہ بیت۔ ما وتی دور ءِ شرگداری ءَ بچاراں تہ دشتی ءِ اے کتاب چوں نترسی ءِ آشوبے ءَ دیما کیت۔ یکے بگوشیت کہ دشتی ءَ را پلان مردم ءَ جنگی کرتگ، تہ منا باور نہ کنت، پرچہ کہ من پلان مردم ءِ پیری ءِ ناپہمی، کسان سالی ءِ سرا پہک ءُ سدکاں۔ 100 سالیگیں گلامی ءِ وتی کرتگیں چیزاں یلو دیگ تنیگا باز وھد ءُ مدت لوٹیت۔ چشیں مردم کہ جان ءُ جون اش ماں ہمے ماہ ءُ سالانی تہا انت، بلے عقل ءُ زانت اش 100 سال کوہن انت۔ نشتگ انت گوں ما، دیوان اش گوں مرتگیں مردان انت۔ گوں اے گپاں منی مول ءُ مراد گوستگیں درستیں شاعرانی ایر جنگ نہ انت، پرچا کہ اہدی شاعرانی گال ءُ نوکیں شاعری ءِ رھبند ءَ پہ ہیال ءُ نوشتہ ءَ ہچ چشیں جتائی نہ دار انت، بلے مئے اے دور ءِ مردم چو سستگیں کڑی ءَ انت کہ کس نہ زانت کہ گوں کجام سرا جڑت کن انت۔ نا گوں گوستگیں شاعراں ءُ نا گوں اے نوبت ءِ شاعراں۔ ہر نوکیں چیز الم نہ انت کہ شر بہ بیت، بلے ہر نوکیں چیز چو نہ انت کہ ہراب انت۔ شرگداری ہمے شری ءُ ہرابی ءِ درگیجگ ءَ گوش انت۔ پمیشا مئے اے دور ءِ شاعر ءُ لوزانت کہ ہچ رنگ ءَ وتی ایراد ءُ کمیانی منگ ءَ اوشتوک نہ انت، پہ ما ہوں دشتی ءِ گالے چو زہر نیشیں تیرا بیت۔ بلے اگاں چشیں وھد ءَ شرگدار وتا بداریت، پہ لگوری ہچ بوت نہ کنت۔ زہگ وانگ ءَ نہ روت، سہب ءُ بیگاہ نشتہ مجولی کنت۔ اگاں مستریں براتے چار شہمات جنت ءُ وانگجاہ ءَ دیم ئے دنت، تہ آ زہگ آ ساہت ءَ و گوشیت کہ منی برات منی جان ءِ دشمن انت۔ بلے رندا کہ وانندہ ءُ عالم بیت، تہ پہمیت کہ اگاں منی براسا منا مجتیں ءُ بیاتکیں گوں من مجولی بکرتیں، تہ منی حال ہما ناوانندگی بوت۔ اے مہر ءِ کساساں ہما مردم کہ پہم ءُ زانتے بیت، زانتے۔ بے شک، آ لوزانت کہ وتی شر ءُ گندگ ءَ پہ لوزانک ءَ نہ زانت ءُ بودناکی ءُ پہمگ ءِ بدل ءَ ایراد ءَ پہ وتا زیان زانت، تہ ناپہمے۔ چو ہم نہ انت کہ دشتی ءِ پہم ءُ زانت ءِ بدل پیداک نہ بیت۔ نہ دشتی ملائکہ ئے، نہ دومی کسے ملائکہ ئے بوت کنت۔ دشتی چو گوشئے وانگیں سپاہیانی سرپ ءَ چو اپسر ءَ کوکار جنان ءُ گوزان انت۔ چیزے کندیت، چیزے چو زالبول ءَ پچکے دنت۔ بلے سرپانی پروشگ ءَ پد دشتی برزتریں جاہ ءَ اوشتیت ءُ گشتانک کہ بنا کنت، تہ دمانے ءَ پد ایوک ءَ اوشتاتگ۔ لوزانک ءِ کوہنیں نہر بندوک وتی ایر جلگ ءَ کپگ ءَ چم ءَ وت دیست نہ کن انت۔ اگاں دشتی ایوک اوشتوک نہ بیت تہ چون کنت؟ بلے اے سدکی ءَ دشتی ءَ را من دئیں کہ تو ایوک نہ بئے۔ اگاں تو وتی جار ءُ کوکار ءَ بند مہ کن ئے، تہ یک یک ءَ پدا اشکنوک مچ بنت۔ تو پدا مردمانی تہا گار بئے۔ اے دوئیں دانک ءِ متل دشتی ءِ شرگداری ءَ گوں آئی ءِ جند ءِ وھد ءُ مدت ءِ مٹ دیگ ات۔ کسی ایر جنگ نہ ات۔ پرچا کہ باندا روچے مردم دشتی ءِ شرگداری ءَ گوں آئی ءِ دور ءُ نوبت ءَ ہمدپ کن انت ءُ چار انت، وتی گپ ءَ جن انت۔ شرگداری بلوچی زبان ءَ لوزانک ءِ اے سرھال ءِ اولی کتاب انت۔ پمیشا ما پہ پہر ایشی ءَ را لوزانکی تاریخ ءِ نہ شمشتگیں کدمتے گوشت کناں۔ اے کتاب دود، شاعری ءُ شعر ءِ سرا بہر انت۔ دود ءُ شرگداری نوشتانک نہ انت، حالانکی انت۔ شاعری، شاعر، شعر شرگداری انت۔ شرگدار لوزانکی چاگرد ءِ تہا پادپچ انت، بندی نہ انت۔ بلے چو ہمک شرگدار ءِ ڈولا دشتی ءَ ہما شاعر ءُ شعر درچتگ انت کہ آوانی جند ءِ پسند ئیگ انت۔ منی زانت ءَ شرگدار ءَ را اے بندیگی نہ برازیت۔ عنقا، سید ہاشمی، عطا شاد ءِ شاعری ءُ شعرانی چکا، بلکیں دشتی ءَ اے ہیال گور بوتگ کہ ہمے چکاس کرز انت ءُ بس۔ شرگداری ءِ اے بہر پہ منی نزا دشتی ءِ ہدوکی یکجائی، سینٹیمنٹل اٹیچمنٹ ءَ پدر کنت۔ ہمے ردا دشتی ءَ اے شاعرانی عیبانی بدلا جوانی درگیتکگ انت۔ ہئو، اے ٹوک است انت کہ ہمے نیاما دشتی ءَ یک سرجمیں لیکہ یے سہرا کرتگ پہ اے دور ءِ شاعری ءَ ءُ دومی شاعراں۔ بلے اگاں اچ نیم گندگی ءِ بدل ءَ سرپورئی ءَ جتائیں نوشتانک بوتین انت، تہ شرگدار ءِ منت گیشتر بوت۔ اے دور ءِ مستریں لوزانکی جیڑہ زبان انت۔ زبان ہما کہ سرجمیں بلوچستان ءِ بہ بیت، یک کنڈے ءِ ءُ یک دمگے ءِ زبان ءِ سرا پر بندگ جاہلی ءُ نازانتی یے ءُ پہ زبان ءَ زیانے۔ دشتی ءِ زبان ہما زبان انت، ہر دمگ ءُ ہر نیمگ ءَ بہرمندی ءَ پد ہم وتی جتائیں دگے است انت کہ اے دور ءِ لوزانتاں گیشتر پہ ہمک پہمی ءِ رندگیری ءَ اشتگ ءُ داشتگ۔ ہبر سد ءُ بن یک، شرگداری پہ وتی تہر ءُ بلوچی لوزانک ءِ تاریخ ءِ اولی منت انت کہ بدوا پہ ہچ کست ءُ ایرلوڈ پہ ہچ واہگ شمشتے نہ کنت۔ اگاں بنی آدم، بنی آدم ءَ ملائکہ ءَ مہ لیکیت۔ عطا شاد۔ ایرانی تمن ویران انت۔ پہ یک قومے ءِ چکاسگ ءَ آئی ءِ دود ءُ ربیدگ ءَ چارنت ءُ دود ربیدگ ءِ چارگ ءُ چکاسگ ءَ اش چارگ بیت کہ آ قوم وتا چون کنگ لوٹیت، آئی ءِ منزل چی انت، بزاں آ قوم ءِ جوانین ءُ گندگین ءِ کیلو چی انت، آ کجام چی ءَ جوان زانت ءُ کجام ءَ گندگ۔ ہرچ قوم ءِ گہ ءُ بد آئی ءِ دود ءُ ربیدگ ءَ پدر کنت ءُ اے گہ ءُ بد ءِ پدر کنوک آ قوم ءِ مردمانی نند ءُ پادا، لیب ءُ گوازی، متل ءُ بتل، شعر ءُ سوت اَنت۔ بلوچ ءِ چک انچو کہ چہ مات ءِ لاپ ءَ در کیت، چما وھد ءَ مئیما اِنت۔ بولان ءِ برپوشیں کوہانی تہا ودی بیت یا رو ایرشتی بلوچستان ءِ تاہاپ ءُ ریکیں پانداں۔ بولان ءِ اگارانی تہا ودی بیتگیں پسگ گوں برپ ءُ تلاراں، روکپتی بلوچستان ءِ چک گوں لیوار ءُ تبد ءُ تاہاپی ءُ سیاہگواتاں پیڑتہ۔ آ مستر بوان بیت۔ اے ہیل آئی ءِ زند ءِ یک بہرے بیت ءُ آئی ءِ زند ءِ اے بہر یک المیں گواچنے بیت۔ وھدے جنگ ءُ جیڑہ آوانی زند اِنت، تہ آ وتی اے مڈی ءِ سرا شانداری کن اَنت ءُ بلوچانی گہیں مرد ہما کس اِنت کہ پہ جنگ مرد ءَ چہ وت گتی گیپت۔ آوانی گورا مرد ءِ جوانی ءِ کیلو آئی ءِ دل ءُ زہرگ اِنت۔ آ مرد ءِ مال ءُ مڈی ءَ نہ چار اَنت، اگاں چار اَنت، گڑا مرد ءِ کمانداری، زہرگ، مہمانداری ءَ، میارجلی ءَ۔ بلوچانی بہادری چہ اے گپاں پدر بیت۔ بلوچ گوشیت، ایرانی تمن ویران اِنت۔ ایرانی تمن ویران اِنت، سوب گوں شکلیں جنگان اِنت۔ بگند کہ ایرانی تمن ویران اِنت، سوب گوں شکلیں جنگان اِنت ءِ نام ءِ گرگ ءَ مردم ءِ دپ زہر بیت ءُ چہ جنگانی ترانگ ءَ دل ایر نند اَنت، بلے بلوچانی دل ءَ جنگ چو شکل ءَ وش اِنت۔ شپ اِنت، بلوچاں دیوان کتگ، ٹک ءِ سردار نشتگ، پتر ءِ توکا پہلوانے نشتہ، ساز ءُ زیمل شنگینگ ءَ اَنت۔ پہلوان وتی شعرانی تہا ہمے ٹک ءِ پت ءُ پیرکانی مزن زہرگی ءِ کسہاں کاریت۔ منع نہ اِنت کہ بلوچی دیوانے ءَ یک زالبولے ناچ بکنت۔ یک ماتے ءِ وشی ءُ زند، آئی ءِ است ءُ نیست درست آئی ءِ چمانی روک آئی ءِ چک اِنت۔ دنیا ءِ شرتریں چیز آئی ءَ پہ وتی بچ ءَ پسند بیت۔ یک بلوچیں ماتے پہ وتی بچ ءَ زر ءُ مال نہ لوٹیت۔ بادشاہی ءُ بان ءُ بادگیر نہ لوٹیت۔ آ گوشیت کہ آئی ءِ دل ءِ بند زہمجنے بہ بیت، گڑا آئی ءِ مراد حاصل بنت۔ آ وتی بچ ءَ چون نازینیت؟ قرباناں ہما روچانی منی بچی مرکباں سواری بیت، زرمشتیں سگارے زیریت گوں پنجاں نرمزاریں بیلاں۔ زرمشتیں سگارے زیریت گوں پنجاں نرمزاریں بیلا، شنگینیت بداں پسیگاں۔ من گوں 100 جنا ہلکیگا، من گوں 100 جنا ہلکیگا توسیپ کناں بچیا۔ بچار کہ اے مات ءِ دل چی لوٹیت، آ چی گچین کنت پہ وتی بچا؟ یا گہارے وتی براتا چون نازینیت؟ براتی ءَ منی میرینا، براتی ءَ منی میرینا کوپگ اسپراں روسینتگ، لانکبند جابوانی تیراں، براتی ءِ کمیت تردوکیں، براتی ءِ سگار بروکیں۔ یک گہارے ءِ دل ءَ پہ وتی برات ءَ مہر بے کساس است۔ گہار وتی برات ءَ چہ وتی جند ءَ، چہ وتی زند ءَ، چہ ہرچی ءَ گیشتر دوست داریت۔ یک گہارے ءِ لالا اگاں وشنامیں کارے بکنت، گڑا آئی ءِ روح گوں دزگواراں بالا بیت۔ یک بلوچی دتکے وتی گدان ءِ ساہگ ءَ نشتگ ءُ چہ ہدا ءَ یک براتے ءِ دزبندی ءَ کنگ ءَ انت۔ برات ءَ لوٹیت کہ اللہ منا براتے بدے، اللہ منا براتے بدے، تیرے چناں لانکے دیاں، گوں لشکر ءَ گون کناں۔ آئی ءِ دزگوارانی لالا جنگ ءَ روانت، زمجنی ءَ نام کش انت، آیانی گوہار پر بند انت۔ اے گوہار ہم لوٹیت کہ آئی ءِ براتے ہم گوں لشکر ءَ گون بہ بیت۔ بگند کہ گوشیت، منا براتے بہ بیت کہ گوں لشکر ءَ گون کناں۔ بچ ءِ سیر انت، پہ مات ءُ گوہاراں شادہ ءِ روچ انت۔ ہلک ءِ جنین مچ انت، سوت ءُ نازینک انت، سالونک ءِ مات سالونک ءِ توسیپ ءَ اے ڈولا کنت۔ ہلو ہالو کنت بچ ءَ منی ءَ۔ ہلو ہالو کنت بچ ءَ منی ءَ، منی بچ ءَ وش رنگیں کمیت ءَ، کمیت ءِ سنج ءُ سالونک ءِ سلاہاں۔ منی سالونک ترا سئے چیز برائی۔ منی سالونک ترا سئے چیز برائی، تپنگ ءُ اسپر ءُ زھم بادشاہی۔ سالونک ءِ پوشاک، آئی ءِ چوٹو، آئی ءِ رنگ ءُ دانگ ءِ توسیپ ءَ کس نہ کنت۔ ایشی ءَ کس نہ گوشیت کہ سالونک ءَ پاگ ءُ پڑکہ براہ انت۔ توسیپ اش انت کہ سالونک ءِ کمان شرتانی، سالونک ءِ کمان شرتانی، ما پہ ملگی سالونک ءَ، سالونک ءِ کمیت تردوکے، ما پہ ملگی سالونک ءَ۔ یک ماتے گوشیت کہ آئی ءِ چک ءِ دیم ءَ گرمیں گواتے مہ کشیت۔ آئی ءِ دل ءَ آئی ءِ زھگ ہچبر سکی ءُ سوری مہ گندیت۔ چہ چم ءُ دیدوکاں دوستریں بچ ءَ ہمے مات پہ مڑا دیم دئیگ ءَ انت۔ پہ پت ءُ پیرکی نام ءِ سرا وتی بچ ءِ سرا نہ پلیت۔ بچ ءَ را زھم ءَ پہ وتی دستاں کوپگ ءَ دنت ءُ گوشیت، بچی منی چم ءِ چراگ، بچی منی چم ءِ چراگ، مئے دیدگ ءُ زرد ءِ مراد۔ بچی منی چم ءِ چراگ، مئے دیدگ ءُ زرد ءِ مراد۔ زھم ءَ بجن نام ءَ درار، کبر پیرک ءِ ہم بوہ بیت۔ مرگ ءِ من ءَ ہال رسیت، پیراں دوبر ورناہ باں، موتک ءِ بدل ہالو کناں۔ ادا بگندیت کہ مات گوشیت کہ آئی ءِ بچ ءِ مرگ ءِ ہال پر آئی ءَ برسیت، آ دوبر ورنا بیت، پرچا کہ اگاں آئی ءِ بچ کشگ بہ بیت تہ آ نامدار بیت، وشنام بیت۔ مردم آئی ءِ گپ ءَ جن انت۔ چریشی ءَ مردم اٹکل کت کنت کہ زھم جنی بلوچانی پیرکی میراث انت ءُ چرے میراث ءَ ہچ بلوچ چک زبہر نہ انت۔ بلوچی دود ءُ ربیدگ ءِ یک بہرے مہمان جھلی انت۔ بلوچ پہ وتی مہمانداری ءَ مزن پہر بند انت۔ بلوچانی ہلک ءَ یک درآمدے کئیت، پیسرا اگاں آئی ءَ چورہے یا جنوزامے گندیت، گڑا بزاں ہمائی ءِ مہمان انت۔ منع نہ انت، منع نہ انت جنوزام ءِ گدان ءِ دپ ءِ نندوکیں مہمان ءَ ہلک ءِ کماش پاد بکنت ءُ وتی لوگ ءِ دپ ءَ برت بکنت۔ اے ہندا بگند یک ماتے وتی کسانیں جنک ءَ چو لولی دنت۔ ماہگونگ منی کاڑے بیت۔ ماہگونگ منی کاڑے بیت۔ کلی چہ منا گستا بیت۔ ماہگونگ منی کاڑے بیت، کلی چہ منا گستا بیت۔ وتی براتانی کیال ءَ گور بیت۔ وتی براتانی کیال ءَ گور بیت، روچے 100 نپر شونائیت۔ شپ شام ءَ کشیت گٹوراں۔ شپ شام ءَ کشیت گٹوراں، نیمروچ ءَ نزنکیں میشاں۔ دیستت کہ یک ماتے پہ وتی نازانی لاڑکیں جنک ءَ چی لوٹیت۔ آئی ءِ مراد اش انت کہ آئی ءِ جنک مہماناں شوناؤکے بہ بیت۔ ءُ دومی، آ وتی برات ءُ کسانی میار ءُ عزت ءُ لج ءَ بداریت۔ بلوچانی میارجلی ہم چہ مزن زہرگی ءُ مہمانداری ءَ پدا نہ بنت۔ آ گوشنت، میار مردم ءِ پونز انت۔ اگاں مردم میار نداریت، بزاں وتی پونزا بریت۔ بی بی گوہر کئیت ءُ چاکر ءِ باہوٹ بیت۔ چاکر پہ بی بی گوہر ءَ گوں گوہرام پورگیں 30 سال جنگ کنت، تانکہ آئی ءِ دل چہ بنا لیٹیت۔ میر چاکر بیبگر ءَ کندہار ءَ دیم دنت کہ کندہار ءِ لشکر ءَ بیاریت ءُ گوہرام ءَ چکچین بکنت۔ چہ اودا بیبگر گوں کندہار ءِ بادشاہ ءَ آوار ءَ کئیت۔ آئی ءِ جنک گراناز ءَ زوریت ءُ کاریت ءُ باہوٹ بیت۔ گڑا گوہرام پہ چاکر ءَ نپر کنت کہ بیا، من ءُ تو دوئیں گوں کندھار ءِ بادشاہ ءَ جنگ دیوں۔ پرچا کہ اے وھدی بیبگر منی باھوٹ انت، منی ءُ تئی جنگ رندا ہست انت۔ ایشی ءَ گوشنت میار جلی۔ بلوچانی متل انت کہ آ مرد کہ میاراں جل انت، آ مرد کہ میاراں جل انت، نیمروچ ءَ نہ وپساں کلاں۔ مرد میاراں ماں چادراں بند انت، نامرد میاراں ماں راہسراں ریچ انت۔ ایشی ءَ ابید بلوچانی کینگ سک باز انت۔ وتی بیرا ہچبر بے خیال نہ بنت۔ آ وتی بیرا بہ پشت نہ گیج انت۔ اگاں مرچی گپت نہ کت، تا پشتانی پشت آوانی دلا کہت انت، چو کہ گوشنت، بیر گوں لگورا بات۔ بیر گوں لگورا بات، لگور ہمے ملکا بات۔ بیر گوں لگورا بات، لگور ہمے ملکا بات۔ بلوچ گوشنت کہ اگاں سنگ ریزنت ماں جلبنیں چاتاں، اگاں سنگ ریزنت ماں جلبنیں چاتاں، گڑا کینگ چہ مردانی دلاں کنزنت۔ بلے نہ سنگ ریزنت، نہ کینگ اش کنزنت۔ بیر بلوچانی تاں 200 سالا لسہیں آہوگا دو دنتان انت۔ چرے ہبراں پدر بیت کہ بلوچ چی انت ءُ چون بوگ لوٹ انت۔ بہادری، مہمانداری، بیرگیری ءُ میارجلی ءِ ہوردگ بلوچانی دود ءُ ربیدگ انت۔ دوشی کپوتاں نالتگ۔ اے نوشتانک ءِ سرحال تہ اے بیتیں کہ کپوت ماں بلوچی شاعری ءَ، بلے من پہ زانت دوشی کپوتاں نالتہ کتہ۔ ہر کس کہ ہما ہندا نندیت، الما وتی چپ ءُ چاگرد ءِ چیزاں چاریت۔ پیرس ءِ لوزانتے ءِ نوشتانک ءَ بوان ئے، آئی توکا ناچ ءُ صحبت ءُ کیپانی گپ بنت۔ انچو عربستان ءِ مردم کہ مچکدگ ءُ لوڑ ءُ پرانی گپا جننت۔ ایرانی شاعرے الما چوش گوشیت کہ من کیپانی کدہا پمیشا دپا در نہ کناں کہ اے منی مہلنج ءِ شیرکنیں رکانی تاما کننت۔ مئے کوہ ءُ گراں ءُ گیابیں کوچگاں ناچ ءُ صحبت نیست، کیپ ءُ کدہ نیست۔ اے ہندا شنزوکیں نود ءُ وشنالگیں کپوت است۔ پمیشا شراب ءُ کیپ مئے عاشقاں دوست ءِ ترانگا نہ پریننت۔ نودانی سکیں شنزگ ءُ کپوتانی نالگ مئے شاعرانی مہلنج ءِ زپتیں زہیراں کارنت۔ پمیشا ہرچ بلوچ شاعرے ءِ گالاں بگندئے، آ کپوت ءِ ناما کاریت۔ مئے شاعری ءَ کپوتانی ونڈ چہ درستاں گیش انت ءُ چوشیں شاعرے نیست کہ آ وتی گالانی تہا کپوت ءِ ناما نہ گیپت۔ اگاں مئے کوہنیں شاعری ءَ بچارئے، آ چہ کپوت ءُ نوداں ہچ در نہ انت۔ اگاں راستیں بلوٹ ئے، کپوتاں مئے شاعری سک براہدار ءُ جلوناک کتگ۔ مئے گٹ ءُ گر ءُ پٹ ءُ گیابانانی شاعر کپوت ءَ ابید دگہ ہچ ءَ چو براہدار کت نہ کت۔ کپوت ءَ برے مئے شاعر وتی دوست ءِ پلوا پہ کاسدی دیم دئینت، وتی دروتاں آئی ءِ بانزلا بندنت ءُ پہ دوست ءَ راہ دئینت۔ انچو کہ سدو گوشیت، تیتان علی مرگ رامگیں، تو نشتگ ءُ چینک چنے۔ چینکاں پلارانی چنے، زمباں بہارانی جنے، بیا کہ ترا چینک دیاں۔ چینکاں ماں شار ءِ دامنا، آپاں ماں زر ءِ کدہا، سنٹا تلا ریچ کناں۔ بیا ہو منی دروتاں ببر، ملکی کہ نام ئے باہو انت، اودا کہ کیاں انت یلیں۔ ہمے ڈولا دگہ شاعرے کپوتا کاسد کنت۔ او کپوت میتاپی مجن زنگا، او کپوت میتاپی مجن زنگا، بال کن چہ ہمبوئیں چشے لمبا۔ چو نبی نادانے بجنت تیرے، مئے زہیرانی کاگدا سوچیت۔ دگہ شاعرے دی ہمے پیما کپوتا کاسد کنت۔ او کپوت سیاہ تاکیں کہیرانی، بیا منی کاسد بی زہیرانی۔ برو ہمودا کہ نشتگ انت جانی، آ کسانکیں دوست وپایانی۔ ملا پازل گوشیت کہ کپوت چائی منا کپتا ہزار کار۔ گموں باز انت، خیالاں بیتگوں بار۔ دیاں دروتاں ترا ہو مرگ دلا دار۔ شے مرید انچو گوں کپوتا کلا کنت۔ نندے ماں شاہی کاپرے لمبا، کوکو کن ءُ ھالاں بہ بر۔ پدا گوشیت کہ تو کہ آنیا منی ھالاں دیئے، گڑا آ دلا داشت نہ کنت۔ ارس ءُ اولم بیت، گڑا وتی سنٹا بزیر ءُ آئی ارسانی بگر۔ نگرہیں سنٹا چیر جن ءُ ارسانی بگر۔ دگہ شاعرے ھم گوشیت، او کپوتانی رامگیں چائی، زیر سلاماں ءُ جہ جن بانگوائی۔ دگہ شاعرے ھم گوشیت، او کپوت سبزیں، بیا بنند جہلا۔ نالگ ءُ پریاتاں مکن بالا، زیر منی پردردیں دل ءِ ھالا، سر کن پہ ماہرنگیں کسان سالا۔ مند مکران ءِ وشگوشیں شاعر ملا قاسم گوں کپوتا وتی دروتاں گون کنت۔ آ کپوتا گوشیت، وشگوشیں خمری بیا سکن دانیں، مرگ وشلوز توتی ھلہانیں، قاصد بی پیغاماں ببر باریں۔ ملا پازل ءِ شعر اِنت کہ کرامگانی چاہے کپودر وش زیملیں، شکر گپتار ءُ شہپر ءُ شہمیر بانزلیں، بیا ببر مرچی مرگ منی پیغاماں دلیں۔ ملا قاسم گوشیت، کاسگانی کمباں کپوت آپ کن، گوں وتی نقشیں بانزلاں بال کن، گوں منی دوستا گال ءُ احوال کن۔ بلوچی شاعری کپوت ءِ نشونداریا باز براہدار ءُ جلوناک کتگ۔ اے مردم ءِ دلا کار کنت۔ گوشے شاعری چرییں عاشقے کہ گوں بالی مرگاں کلوہ ءُ ھال کنت۔ چہ اشی آئی دل ءِ ھال سہرا بیت۔ قاصدی ءُ شونداریا ابید بلوچ شاعر کہ کپوتانی زیملاں اشکننت، آواں وتی دوست ءِ وشیں ٹونک ءُ ھبر گیر کاینت ءُ کپوتانی پریاتاں کہ اشکننت، گڑا وتی دوستانی دوری ءِ ترانگا کپنت۔ آوانی دلا گوشئے کپوتانی دوست دی چراہاں گسر کپتگ انت۔ آنی گوشیت، دوشی کپوتاں نالتگ، وابیں دلش آگاہ کتا۔ شیہ ءِ خیالاں کپتگ اوں۔ انچو شے مرید گوشیت، مکئی دربند ءِ کپوت پریاتاں مکن، نالگ ءُ زنگاں گوں منی بالادا مجن۔ اندر ءُ چیری چاکرا کاٹارے جتگ، ٹپ روپوش انت، گم گماریں درد کن انت۔ صدیق آزات، کوکو کپوت بازیں مکن، ماہگونگ ءِ یاتاں مگیج، دل ستکگیں پاہار کن۔ دگہ شاعرے گوشیت، بلے بزکاریں کپوت، کوکو کن ءُ ڈاہے دئے منا، من پہ تو آ گم وارتگوں۔ سید ہاشمی ءِ شعر انت، من چو کپوتا نالاں پہ دوستا، شیدا اوں چو عمرا۔ مئے بلوچی شاعرانی وتا چو کپوتا بزگ گوشگ یا کپوتا چو عاشقا دردوار ءُ زہیروار گوشگ، اشکنوک ءُ وانوک ءِ دلا کار کنت۔ پرچا کہ کپوت گوشے انچیں بزگیں ءُ گریبیں مرگے۔ برے مئے شاعر کپوتا وتی دروتانی قاصد کننت، برے آئیا وتی ڈولا زہیروار گوشنت ءُ دگہ برے گوشنت کہ کپوت چو آوانی مہلنجا انت، پرچا کہ کپوت یک زیبائیں مرگے۔ ءُ چوش ہم گوشنت کہ مئے ماہگونگ چو کپوتا شر رنگ انت ءُ آئی گام چو کپوتی انت، انچو کہ ملا پازل گوشیت، باگانی کپودر سبزیں، توتی زیمل ءُ وش لبزیں، بزاں منی دوست چو باگانی کپوتا انت ءُ آئی زیمل چو توتی ءِ زیملا انت۔ دگہ شاعرے چوش گوشیت، اپسوز پہ مہرنگیں دنانیا، گوہریں موتیا، زرانیا، کبگی رپتارا، لڈگانیا۔ نور محمد بمپشتی گوشیت، چو کپوتی لڈگاں ایر کپنت کاڑ دکتریں۔ ملا پازل گوشیت کہ بزاں آئی ءِ دوست ماں بادگیرا انت۔ کپودر ماں گلیں دمبا، انارے پکگ چو ہمبا۔ پازل دگہ جاگہے گوشیت، جنک کبگی کہ لڈی ماں بہارا، منا گندی تو چیر دنت انت وتارا۔ ملا قاسم گوشیت، لال وتی ہلک ءِ دزگوہاراں پنچ ءُ ششیں، کبگی لڈان انت، کرام کنان انت، کش ماں کشیں۔ اشاں ابید بلوچی ءِ درائیں شاعراں وتی گالانی تہا کپوت وتی قاصد کتگ، وتی مہلنج ءِ گنگلی گوشتگ ءُ کپوت ءِ پریات ءَ چہ وتی درد گیر آورتگ انت۔ راستین ءَ بلوٹ ئے کپوت گوں مئے بلوچی شاعری ءَ جوان دپ کپتگ۔ نوداں شنزتگ بانگواہی۔ بلوچ شاعر گوں قدرت، نیچر ءَ چون ڈکتگ انت؟ اے بر ءُ بیدہانی نندوک چونیں پکدل انت۔ بر ءُ بیدہاں نشتگ انت، دوارش پٹ ءُ ڈن انت، سیل ءُ سوادش ماں بہاری سبزگ ءُ نیلیں آزمان انت۔ وہدے کہ بہار ءِ سیل ءُ سواد ءَ کن انت، گواڑگ ءُ پلانی میان ءَ وش رواجیں کبگاں، توک گوریں شاناں ءُ میناب رنگیں کپوتاں گند انت، آ چرے بہارانی پل ءُ گواڑگانی گندگ ءَ وتی مہلنج ءِ بچکندگ ءِ ترانگ ءَ کپ انت۔ اے پل آوانی امل ءِ بیکانی بوا کن انت ءُ برے آ کبگ ءُ کپوتانی لڈگاں گند انت ءُ وتی دوست ءَ گیر کار انت۔ گدان نندوکیں بلوچان ءَ چہ قدرت، نیچر ءَ دور داروکیں یا اندیم کنوکیں ہچ چیے نیست۔ پراہیں ءُ پاچیں پٹانی تہا مستریں ساہگ آسمان ءُ دومی تگردی گدان۔ نہ چراہاں ہونکیں بام چیر انت، نہ رولاں اندیم۔ پمیشکا آ چہ گواڑگاں وتی دوست ءِ بچکندگ ءِ ہالا گر انت، چہ کبگانی لڈگاں وتی مہلنج ءِ رواجاں گیر کار انت، چہ کپوتانی نالگاں، چہ کبگانی لڈگاں وتی ماہگونگ ءِ دلگیریں گالاں یات کنت۔ چہ رمبتگیں کوشاں گوشنت، جی بہ باتاں منی مہرنگ ءِ دروت ءُ احوال، جی بہ باتاں منی مہرنگ ءِ دروت ءُ احوال، کہ سمین چندن ءُ مسکاں منی جیگا درنزی۔ عطا شاد۔ ءُ چہ سوریں زرا اتکگیں نودبرے آوانی گما گریونت، برے چو آوانی مہلنج ءِ ماپراں شنزنت، برے قاصد انت، برے وت گریونت ءُ برے صد عاشقیں دلاں گریوائیننت۔ من وتی اے نوشتانک ءِ تہا تہنا نود ءِ ناما گراں کہ اے نود بلوچی شاعری ءِ سرا چون ساہیل انت، چون شنزگا انت۔ اے کوہ ءُ گر ءُ گیاباں چروکیں بلوچ عمرے گوں تبد ءُ لیوار، گرمی ءُ بے آپی ءَ دچار کپنت۔ ماہگونگ وتی بنگوئیں دوست ءِ ترانگا کپیت۔ آ گوشیت، باریں اے وہدا آئی ءِ دوست ماں جنگل ءَ روچ ءِ سرا گردگا انت، باریں تاہاپ انت، باریں لیوار ءُ تبد ءِ سرا انت۔ گڑا آ زری نودان ءَ آوانی سر ءِ ساہیل بیگ ءُ آوانی زرد ءِ آپ دیگ ءِ میار ءَ ترینت۔ ادا بگند۔ گال ءُ بولی بیت گوں تانئی نوداں۔ گال ءُ بولی بیت گوں تانئی نوداں، شما کئی منتا منا مینت؟ شما کئی چم ءِ گریتگیں ارس ات؟ اے جواب داتہ تانئی نوداں، سیمک ءِ منتا ترا مینوں۔ سیمک ءِ چم ءِ گریتگیں ارس اوں۔ ما جنیں ویران گونگاں دیستگ۔ پرتو ءِ نتاہ گنوک بیتگ، رنگ چو آسانی پرا گشتگ۔ ادا آ جزم ات کہ نود نتہ ءِ سرا شنز انت، مان شان انت، تا آئی ءَ سیمک ءِ ہالا دئینت۔ پدا بی بی سیمک دگہ پدے گوں نوداں چش گوشیت، تانئی نوداں گوں شما عرض انت۔ تانئی نوداں گوں شما عرض انت، لانڈوا شانکے مینگت پرز انت۔ شما شہیدانی زیارتا مینت، اش سمینانی گلگل ءُ ہلاں۔ اے بی بی آنی چاکری کوٹ ءُ ماڑی ءِ لڈوکیں پری انت کہ شیہیں مرید ءِ ہاترا نودانا چون میارا گردینیت۔ نوداں گوں شما منت انت۔ نوداں گوں شما منت انت، بیائیت چہ زرا سورینا، گواراں بیت سرا شیہگا۔ جامار جمر آئی ءِ دوست ءِ نشکاں دنت۔ اتکگ انت کندان ءَ گروک دوشی۔ اتکگ انت کندان ءَ گروک دوشی، کیویا چہ جلگہ ءِ فارا، نشک دوستانی داتگ انت مارا۔ عاشقانی دل ءَ اے دنیا ءِ شرتریں چی آوانی مہلنج انت۔ وشتریں چی دوستانی یات انت۔ پمیشا ہر جلوناکیں چیے گندنت، وتی املانی ترانگا کپنت۔ نودانی وشیں ساہیل و سبکیں شنزگ الما آواناں وتی دردانگانی ترانگا پریننت۔ شہمیں گروک، آوانی مہگونگ ءِ بچکند، نودانی سیاہ بزی، آوانی سیاہیں گلالک و نودانی شنزگ، نوک گواپیں سر ءِ وشبو انت۔ جنت گروکی ماں ہلکہاں دیریں، جنت گروکی ماں ہلکہاں دیریں، تاں نلی و ماں تنک دپیں گاجاں، زرتگ انت ایکی ءَ ہملیگاں، کندگ و لیباں در حدیثیگاں۔ اے درگالیں شاعر اسحاق رند ءِ گپ انت۔ نوں بگند کہ چاکری کوٹ و ماڑی ءِ لڈوکیں پری چی گوشیت؟ باریں آئی ءَ چی گیر کیت؟ کوشاں کشتگ بیگاہی، کوشاں کشتگ بیگاہی، نوداں شنزتگ بانگواہی۔ دلبریں زہیروں نیلنت، دلبریں زہیروں نیلنت، کپتاں ترانگاں شیہیگاں۔ باریں دیوانگیں مرید ءَ نود در گیجنت یا ناں، آ وت مرید دیوانگیں چش گوشیت کہ نوداں دلی دروہے کتا، نوداں دلی دروہے کتا، گپتش منا ماں بیدہاں۔ و پدا نود شنزت چہ امبوئیں بیکاں، نود شنزنت چہ امبوئیں بیکاں، اچ گلے نوکگواپیں سرا وشبو۔ ایوکا شے مرید نہ انت کہ بیدہاں نودے گرنت و بمبوئے بیکانی وشبواں آئی ءِ گینا جننت۔ اے نود عطا شاد ءِ دی جیگا چندن و مسک درنزنت۔ پہ کہیبے ماں سباہاں تئی مہپر شنزی، پہ کہیبے ماں سباہاں تئی مہپر شنزی، چو کہ سرگوات کہ ترمپاں دل ءِ پلاں درنزی۔ پدا بام گواڑگاں ساری نمب نود شنزان انت۔ بام گواڑگاں ساری نمب نود شنزان انت، ہر کجا سمی لال ءِ دروشم ءَ جنزان انت۔ و پدا اے نود گوں عطا شاد ءَ چون کن انت کہ گوارگ و شنزگ ءَ رند دگہ نشانے ایر کن انت۔ اے تئی مہپر ءِ شنزگ چہ سمین مسکین ءَ، اے تئی مہپر ءِ شنزگ چہ سمین مسکین ءَ، تو نزانے کہ چہ درینیں من دلاں شنگینتہ۔ دگہ شاعرے ءَ وتی دوستدار ءِ شکلیں واب گیر کیت۔ دوشی ئیں نودانی سبکیں مور شنزگاں، دوشی ئیں نودانی سبکیں مور شنزگاں، مئے سر ءِ پاگش مینتگ گوں جاڑیں شیشگاں۔ من زباد بوئے چندنیں زینا کپتگاں، پہ وتی دوست ءِ شکلیں واب ءَ رپتگاں۔ اگاں نود مہ شنزنت، گڑا ملا پازل چو پہ سیلا رپت، گلے چو ودی کت۔ موسمی تروراں الم چو کیما زدی، موسمی تروراں الم چو کیما زدی، آ گسد رنگیں کاربا شنزانیں دردی۔ پر تماشائی رپتگاں سیلانیں ندی، ما چراگ جاڑیں شانتگ انت، گل بیتہ ودی۔ ہمے ڈولا نور محمد بمپشتی ءِ پری ءِ نقاب و برقع ماں گواتگر ءِ ساہا مینگ و آئی ءِ زہیں بیک شنگینگ بنت۔ مروچی نود سہرگاہا جڑ بند انت اناگاہا۔ مروچی نود سہرگاہا جڑ بند انت اناگاہا۔ ردنت اچ کہریں دریاہا، شلنت پہ حکم اللہا۔ پری ماں گواتگر ءِ ساہا نقاب و برقعاں مینیت۔ نقاب و برقعاں میننت، زہیں بیکاں شنگیننت۔ انچو دگہ شاعرے گوشیت، نود مرچی چہ شک و دہکانی رستگ انت۔ شاعر وتی دوستاں دروت و احوال دیم دئینت۔ ہچ چشیں قاصدے نیست کہ آوانی کلوہاں سر بکنت۔ چشیں وہداں گڑا شاعر وتی دروت ءِ احوالاں زری نوداں گوں کن انت۔ سر کنت احوالاں زری نوداں، سر کنت احوالاں زری نوداں، سارت و وشگامیں دلبری کوشاں۔ احمد زہیر۔ قاصدی سر گرت زری نوداں۔ قاصدی سر گرت زری نوداں، چو سہیلا سیاہ و ویران و رونق بلوچ۔ ملا پازل ہم گوشیت، سلام گون انت نوداناں زریاں، سلام گون انت نوداناں زریاں، علیکم کہربائیں ساوڑیاں۔ اے چرگیں شاعرانی دلا برے نود آوانی دردانگانی زپتیں زہیراں کارنت، برے آوانی دوستانی سرا ساہیل انت، برے چہ ماپراں زباد کارنت، برے گوارنت و تنگیں زردا آپ دئینت، برے آوانی قاصد انت، برے ہمے نود پہ بی بی سیمک ءَ آئی ءِ نتہ ءِ سر ءِ پاگ انت، چو کہ گوشیت، اچ مجاں استینے سرا کشیت۔ اچ مجاں استینے سرا کشیت، برز چہ ماران ءِ کمیں کوہاں۔ کوکرش نتہ ءِ سر ءِ پاگ انت، جیہرتی امبوئیں گلالک انت، شپ گروک میان ءِ گوہریں تیگ انت، گرند نتہ ءِ توپک ءِ گوانک انت۔ اے ویران گونگیں جن ءِ گوشگ تہ اش انت، بلے مرید دیوانگیں گوشیت، نود کہ شنزنت آنی ءِ ارس انت ترونگلیں۔ نود کہ شنزنت آنی ءِ ارس انت ترونگلیں، اے لڑیں نوکاپ آنی ءِ پلیں کندگ انت۔ عطا شاد گوشیت کہ اے منی ارس تئی ششتگیں بیک ءِ نود انت۔ اے منی ارس تئی ششتگیں بیک ءِ نود انت، منی اوپار تئی لاڈییں زرد ءِ اومان۔ یا چش کہ جمبراں گند کہ پہ ارسی ئیں چماں کنداں۔ جمبراں گند کہ پہ ارسی ئیں چماں کنداں، جیاراں گند کہ پہ گریوگی دل زر شاناں۔ کوکراں گند کہ زہیرانی جتائی ءِ گماں، کوسراناں پہ عجب بوسگیں دپ جمازاں۔ بلوچ وتی گدان ءِ دپ ءَ آسمان ءِ چیرا وپتگ انت۔ واجہ ہدائے جوڑ کتگیں چیزاں چرایاں ہچی اندیم نہ کنت۔ واجہ ہدائے زمین ءِ سرا سبزیں کاہانی تہا نندوک انت۔ اے مسکیں سمین کہ جنزیت، چرائی ءَ گٹ نہ انت۔ ہر کجا لال ءِ دروشما گوں جنزنت۔ بامی استال و سہیل کہ ٹک کننت، آئی ءِ پیشانی ءَ سک انت۔ زری کوش کہ چہ زراں انچو کہ جنزت، بزاں آئش مان پوشت۔ اے نودانی ندارہ یک ماڑی و بادگیری واجہ ءَ پہ گدارے نصیب بہ بیت۔ بلے گدان نندوک ءِ سر ءِ پاگ گوں جاڑیں شیشگاں ہر شپ مینگ بیت و آئی ءِ سرا یک بانگواہے ناں، ہر بانگواہ نود شنزنت۔ آ عمرے گوں ہمیشاں پیڑتگ۔ ما جنے ویران گونگا دیستگ۔ اے ویران گونگیں جن بی بی سیمک ات کہ پہ نتہ ءِ دردانی مارگا گنوک ات و رنگے چو آسانی پران ات۔ ہمے جن وت ویران ات، بلے بلوچی شاعری ءِ ڈگار آئی ءَ آباد کت انت۔ آئی ءِ وتی رنگ چو آسانی پران ات، بلے آئی ءِ شعراں بلوچی جلوناک کت۔ شعر یک زہیرے، یک ترانگ و یاتے، انچو کہ سید ہاشمی گوشیت، زہیروں بیت پربنداں دو سے گال۔ و ملا قاسم گوشیت، گم ہیالے و عاشقی چاڑے۔ ہمے شعر دیراں جلوک و دلا کار کنوک بیت کہ چہ خیالانی جہلانکیا و چہ زہیرانی لاڑاں در کیت۔ بی بی سیمک ءِ شعر آئی ءِ نالگ ءُ اوپارگ انت کہ چہ دل ءِ درداں درہ کن انت۔ سیمک ءَ را دژمن ءَ ٹپے نہ جت کہ آ چرائی ءِ درداں میریت۔ سیمک ءِ درد چرائی ءِ وتی نتہ ءَ اتنت۔ نتہ ءِ زہیراں آئی ءِ دل برت ءُ سیمک ءَ پریات کت۔ نتہ بی بی سیمک ءِ کسان سالیں جود ات کہ سیمک ءَ چہ وتی ساہ ءَ دوستر ات۔ کجام بلوچ ءَ وتی سر پلتگ؟ کجام پل ءَ وتی ساہ ساٹتگ؟ بلوچ ہر وھد ءَ گوں جنگ ءُ مڑان انت۔ یک روچے اتک کہ سیمک ءَ دست ءِ وت نتھا ءِ سجتگیں سگار آئی ءِ جامی کوپگ ءَ دات۔ نتھا ءَ پدا واتر نہ کت ءُ یک نہ ہلوکیں گمانی ٹیکی یے سیمک ءَ را دات ئے۔ سیمک ہم پرے ٹیکی ءَ کولی بوت۔ آئی ءَ وتارا آئی ءِ گنجیں زہیرانی ندر کت ءُ گوں گماں پیڑ ایت ءُ آئی ءِ دل ءِ درداں سر پہ راہے کش ایت۔ چرائی ءَ سیمک ءِ شاعری بنگیج بیت۔ نی سیمک ءَ پہ وتی جہد ءَ شعر پر بست ءُ ہما گال کہ گوشئے دل ءِ ریش انت، المیں عشق گنوکی یے ءُ سیمک ءِ عشق ءَ ہم سر پہ گنوکی ءَ کش ایت۔ گنوک پہ دروگیں تسلاہاں وتی گماں بار کنت۔ بی بی سیمک ءِ ہم ہما بسات ات۔ آئی ءِ دل ءِ تانہی نود ءُ زر ءِ کوش آئی ءِ دروتاں پہ نتھا ءَ برنت ءُ نتھا ءَ را وتی سیمک ءِ ہالا دئینت۔ آ چم ءُ ظاہر ءَ گندیت کہ آئی ءِ نتھا مرتگ، بلے آئی ءِ دل ہچبر ایشی ءَ نہ منیت کہ آ بگوشیت کہ آئی ءِ نتھا مرتگ ءُ آئی ءِ دل ءَ نتھا گال ءُ بولی بیت گوں تانہی نوداں۔ گال ءُ بولی بیت گوں تانہی نوداں، شما کئی منت ءَ منامین ات؟ گال ءُ بولی بیت گوں تانہی نوداں، شما کئی منت ءَ منامین ات؟ شما کئی چم ءِ گریتگیں ارس ات؟ اے جواب دات ءَ تانہی نوداں، سیمک ءِ منت ءَ ترا مینوں، سیمک ءِ چم ءِ گریتگیں ارسوں۔ ما جنے ویران گونگ ءَ دیستگ، پر تو ءَ نتھا گنوک بیتا، رنگی چو آسانی پرا بیتا۔ اے عشق ءَ آئی ءَ را چو گنوک کتا کہ آئی ءِ دل ءِ جمبر ءُ نود پر آئی ءَ قاصدی کننت۔ سیمک ءِ شاعری چہ موتک ءَ بنگیج بیتا، چہ ارسانی چولاں در اتکا، پمیشکا آئی ءِ درستیں شاعری چہ ارساں میستگ۔ ہر وھد ءَ گوں جمبر، نود ءُ گروکاں پیڑتگ۔ اے المیں گپے بیت۔ عشقی شاعری ءِ شعرانی تہا ہر وھد قدرتی شررنگی ءِ چیزانی گیش ہبر بیت۔ ہمے وڑا سیمک ءِ شاعری درست چہ نود، جمبر ءُ گروکاں حوالہ انت۔ چو کہ تانہی نوداں گوں شما عرض انت۔ تانہی نوداں گوں شما عرض انت، لانڈو ءِ شاگ ءِ مینگ ات پرز انت۔ شما شہیدانی زیارتاں مین ات، شما زبادانی جیئراں بوج ات، اچ سمینانی گلگل ءُ ہلاں۔ المیں شاعری ءِ دو مزنیں بہر انت کہ آ ماں شاعری ءَ بئیگ لوٹ انت۔ آ دوئیں چیز اندری پکائی، داخلیت ءِ پختگی، ءُ دری پکائی، خارجیت ءِ پختگی۔ اندری پکائی چہ درستاں پیش کئیت ءُ شاعری ءِ نمیران کنگ ءَ دری پکائی، سماجی شعور ءِ پختگی ہم لازمی انت۔ عشقی شاعری ءِ تہا گیشتر بہر اندری مارگ انت۔ ہمیشی ءَ سیمک ءِ شاعری ءَ را نمیران کتگ۔ چو کہ سیمک ءِ اے شعر انت، چہ مجاں استینی سرا کشیت، چہ مجاں استینی سرا کشیت، برز چہ ماران ءِ کمیں کوہاں۔ چہ مجاں استینی سرا کشیت، برز چہ ماران ءِ کمیں کوہاں۔ کوکر چہ نتھا ءِ سر ءِ پاگا، جیئر تئی امبوئیں گلالکاں۔ ترمپ تئی مورتیں جابو ءِ تیراں، شپ گروک میان ءِ گوہریں تیگ انت، گرند چہ نتھا ءِ توپک ءِ گوانکا۔ چرے شعراں پدر بیت کہ آئی ءَ را چنچو درد ءُ دور پر۔ ہمے دردانی پاہار آئی ءِ شعر انت۔ چرے شعراں آئی ءِ دیوانگی سہرا بیت کہ آ چو گنوک انت۔ آئی ءِ دل ءَ اے استینیں کوکر آئی ءِ نتھا ءِ پاگ انت، گروک آئی ءِ سگار ءِ شہم انت ءُ جمبر آئی ءِ دوستیں امبوئیں گلالک انت۔ آئی ءِ دیوانگی ءَ چرے شعراں ہم بچارت۔ درکپیت سالونک دروشمیں نتھا، درکپیت سالونک دروشمیں نتھا، نیندی ءَ چہ تنک دپیں گور ءَ۔ شر نہ انت براہندگ ہما گیگ ءَ، کپتگ انت گور ءَ کل روئی ءَ۔ بی بی سیمک الم انت، جزم انت کہ آئی ءِ نتہ مرتگ ءُ ماں گور ءِ لاپ ءَ انت۔ اے آئی ءِ تجربت انت ءُ پہمتگیں گواچن انت۔ واہگ ءِ زند ءِ سارتیں سکین آئی ءَ ہر وہد ءَ ٹوہینگ ءَ انت۔ آ سکین چہ آئی ءِ دل ءَ اے المیں گواچن ءَ دیر کنگ لوٹیت ءُ برے برے کہ اے دو دپیں سکین پر بیت تہ سیمک گوشیت، درکپیت سالونک دروشمیں نتہ۔ درکپیت سالونک دروشمیں نتہ، نیندی ءَ شہ تنک دپیں گور ءَ۔ بلے آ حقیں المی گوں آئی ءَ گون انت گوں، پمیشا آئی ءِ دپ ءَ درکئیت۔ شر نہ انت براہندگ ہما گیگ ءَ۔ شر نہ انت براہندگ ہما گیگ ءَ، کپتگ انت گور ءِ کل روئی ءَ۔ یا برے برے ہما دروگیں سکین سیمک ءَ را اے امیت ءَ دنت کہ پر منی چماں نتہ مہما انت، پر منا کاریت چیٹ ءُ چنی آں۔ عشق وت مردم ءَ انچو پہ وتیگی کنت کہ مردم ءَ چہ اے دگہ دنیا ءِ چیزاں سندیت ءُ گستا کنت۔ اے عشق سیمک ءَ را دی چہ اے دگہ درستیں شیہاں دیر داشتگ ءُ آئی ءِ چم ہر وھد ءَ نتہ ءَ سک انت۔ آ گور ءِ لاپ ءَ نتہ ءَ گندگ ءَ انت۔ آئی دل نہ سگیت کہ گور ءِ لاپ ءَ دی آئی ءِ سالونک دروشمیں نتہ ءِ دیم دنزین بہ بیت۔ اے آئی ءَ را کت انت کہ دنز ماں ڈالشاہیں بروتان انت۔ دنز ماں ڈالشاہیں بروتان انت۔ ماں بروتان ءُ برہنگنیں ریشاں۔ چوٹوے دنزین انت زبادانی۔ آئی ءِ بنگوئیں جود ماں گور ءِ لاپ ءَ۔ آئی ءِ بنگوئیں جود ماں گور ءِ لاپ ءَ انت، لاپ ءَ ات، مردمانی نزا آ جنوزان ات۔ ہر کس ءَ پر آئی ءَ سانگ ءِ ہبر آورت، بلے آ چہ نتہ ءَ نہ گیشتگ ات۔ ہر وھد ءَ نتہ آئی ءِ دیما ات۔ آئی ءَ پہ وت سانگ ءِ ہبر آروکاں ءَ پسہ دات کہ دیرو ءِ ورنا کل منی برات انت۔ دیرو ءِ ورنا کل منی برات انت، آ منی آریپیں پت ءِ ہند انت۔ آئی ءَ گوشت کہ ما وتی جیگ پہ نہمتے بستہ، ما وتی جیگ پہ نہمتے بستہ، مرگے بوجیت یا صورت ءِ نتہ۔ سیمک ءِ شاعری ءِ ایوکا یک تکے۔ آئی ءِ شاعری ایوکا عشقی شاعری انت کہ نتہ ءِ داتگیں دردانی نارگ انت۔ دومی ہبر اش انت کہ سیمک ءِ شاعری چہ نتہ ءِ موتک ءَ بنگیج بیت ءُ سرا چہ پادا موتک انت۔ سیمک وت گریت ءُ صد دل گریوائینیت۔ دومی مشکل اش انت کہ سیمک ءِ درستیں شاعری تنیگہ دست نہ کپتگ، پمیشکا سیمک ءِ شاعری ءِ سرا شرگداری مشکل انت۔ منا اے شعر چہ صورت خان مری ءِ یک نوشتانکے ءَ دست کپتگ انت کہ آئی ءَ موتکانی بانک سیمک ءِ سرحال ءَ نوشتہ کتگ۔ مئے نمیرانیں شاعر عنقا۔ مردم یونان ءِ کوہنیں دپتراں کہ پٹیت تہ گندیت کہ یک مردمے نشتگ ءُ یک پنگانے دستا انت۔ مرد سقراط انت۔ پنگان ءَ زہر مان۔ آ زہراں ورگ لوٹیت۔ دگہ ہمبلے آئی ءَ را گوشگا انت کہ ترا و گچین دئیگ بیتگ کہ اگاں تو اے مردمانی دل ءِ گپاں بجن ئے، ترا ہمے ہند ءِ نندگ ءَ کل انت۔ من آیانی دل ءِ گپ کدی نہ جت، بلے انچو کہ منی لاپ ءَ ہماہانی دل بوتیں۔ ہمے نہ کتگیں کار ءِ گناہ مرزا غالب ءِ ہم پانگ بیتگ۔ آئی ءَ اے رد وارتگ ات کہ آئی ءَ وتی شاعری ءَ نوکیں خیال ءُ پکر آورتگ۔ زند ءَ دگہ نوکیں نشان داتگ ءُ شاعری ءِ بانور ءَ را پہ نوکیں مراد سمبھینتگ۔ پمیشا گوشتش، غالب گنوک انت، رپٹیت، کس ہبرانی سرپد نہ بیت۔ مجلسانی تہا گوشت، اگر اپنا کہا یہ آپ ہی سمجھے تو کیا سمجھے؟ مزہ اس وقت ہے جب ایک کہے اور دوسرا سمجھے۔ کلام میر سمجھے اور زبان میرزا سمجھے، مگر ان کا کہا یہ آپ سمجھے یا خدا سمجھے۔ کئے گوشت کنت کہ غالب ءِ گال گنوکی تران اتنت کہ خدا ءَ ابید کس اش سرپد نہ بیتگ۔ ہما گنوکی تراناں مرچی بندہ پہ شری سرپد بنت۔ زاناں الما اشکنوکانی زانگ ءُ پہمگ ءِ نزوری ات کہ آ سرپد نہ بیتنت۔ غالب وت زانت کہ آئی شعر بے مانا نہ انت، بلے گوشتی، گر نہیں ہے میرے اشعار میں معنی نہ سہی۔ اکبر ءَ وتی دوستیار ءَ کاگد نوشتہ کت کہ اقبال ءَ را بگوشیت کہ چشیں بے مانا ءُ ناپاکیں شاعری مکنت۔ گوں پیزا ہمے بسات بوت۔ نون میم راشد ءَ را یک پرشتگیں بائیسیکلے آئی سنگت ءَ پیش داشت۔ بائیسیکل ءَ پادگ پر نیست ات۔ گوشتش، راشد ءَ، اے تئی شاعری انت، بے پادگیں بائیسیکلے، اے دیما شت نہ کنت۔ مرچی ہما مردم ہمیشانی پداں کپتگ انت۔ مئے بلوچی ءِ شاعر واجہ عنقا ءَ گوں ہمے بسات اتکگ۔ 956 ماتاک بلوچی ءَ مروچی چم ءَ وت کیگد پہ نازے نندگ ءَ دیستا۔ اے ڈولیں گال ءُ غزل شنگ بیتگ اتنت۔ واجہ عنقا ءِ یک غزلے، یک شے مرید ءِ لوگے ویران نہ بوتہ بس، ہم شنگ بوتگ ات۔ گڑا ما ہمے ماتاک زرت ءُ ہرکسا را پہ چیوا ہمے غزل پیش داشت۔ خدا بزانت آ وہدا مئے دپا چے چے در ات۔ ہرکسا کہ ونت کندگا پوست بیتگ۔ واجہ آزات جمالدینی کہ ما آئیا بلوچی ءِ زانتکار تریں لوزانت زانیں۔ ہما روچا ما پہ عنقا ءَ وتی ماتاک ءِ تہا نوشتہ کتگ ات کہ پہ آئی ءَ شرتر انت کہ غزل ءُ لچہ ءِ بدلا ردانک نوشتہ بکنت۔ اے واجہ عنقا ءِ وانوکانی گپ اتنت۔ ہرکسا کہ آئی ءَ را ہمے گوشت کہ شاعری ءِ تہا گنوکی تران کنت، کس آئی ءِ ہبراں سرپد نہ بیت۔ بلے آ گوشت چو کہ عطا شاد ءَ، من گنوکاں، منا گنوکی بس۔ انت کہ واجہ عنقا زانت کہ آ گنوکی ترانا نہ انت۔ آئی گپ سارینی گپ انت، زاناں وانوکانی زانگا کوگیں مان انت۔ بلوچی شاعری ءَ واجہ عنقا اولی شاعر انت کہ آ وتارا چہ پارسی ءِ کنٹگاں گشینیت۔ ءُ ماں بلوچی زبان ءَ شاعری کت۔ اے وہدا اے شاعری گوں پارسی ءَ انچو لوڑ ءُ توڑ ات کہ خیال پارسی ءِ، زبان پارسی ءِ، بند ءُ بوج پارسی ءِ، تنگ ءُ بیر پارسی ءِ۔ آ وہدا میر گل خان نصیر وڑیں شاعرے چہ پارسی ءَ گیشت نہ کت ءُ آئی چشیں شعر پر بست۔ ساقیا جام تا کجا رستگ؟ مئے گلپام تا کجا رستگ؟ یا چش کہ قاتل ءِ انتظار پیداک انت، مثل مستا کمار پیداک انت۔ ہما وہدا عنقا ءِ گالوار چش اتکا، کاگدے لنڈ پن ءُ مزواک انت، دل ادا ہون ہون چاک چاک انت۔ اگاں ما سربر ءِ دوئیں شعراں بچاروں تاں وت زانگ بیت کہ آ وہدا مئے شاعری ءِ چے حال ات۔ ما ایشی گوشت کنیں کہ مئے شاعری چو کہ واجہ عنقا ءِ دل پن ءُ مزواکاں ہون ہون ءُ چاک چاک کتگ ات۔ آ وہدا شاعر ءِ شری ءُ کیلو ہم ہمیش ات کہ آئی ءِ توکا پارسی ءِ گپ گیش مان بہ بیت۔ بلے واجہ عنقا ءَ شاعری پہ وتی نازانتیں اشکنوکانی وش کنگ ءَ نہ کت۔ شاعری پہ بلوچی زبان ءُ لوزانک ءُ شاعری پہ وتی دل ءِ لہڑانی درانگاز کنگ ءَ کت۔ پمیشا آئی ءَ چہ لشکریں نازانتیں اشکنوکاں وتارا پشتا نہ داشت ءُ پرائی کمکا نہ شتنت۔ شیلے یک انگریزی شاعر ءُ شرگدارے گوشیت کہ شاعر وتی چپ ءُ چاگرد ءِ درستیں مردماں زانتکارتریں مردم انت ءُ آ دور گندیت، پمیشا آئی ءِ ہرچ پیش داشتگیں چی نوک بیت۔ واجہ عنقا ءِ شاعری آئی ءِ دل ءِ لہڑانی درانگاز انت۔ انچو آئی ءَ را وتی دل ءِ دوراں گوں المی است، ہمے وڑا آئی ءِ توکا دری زانت، سماجی شعور است۔ اے ہبر چہ آئی ءِ اے غزل ءَ پدر بیت۔ یک شے مرید ءِ لوگے ویران نہ بوت بس، بیتا تباہ چاکر ءِ دستا چہ باز کس۔ ہردے دعا ءِ دست کتوں دراج ستکگے۔ پر من آزمان گوشے انگری مجس۔ چمے گلاب بیت، خیالے شراب بیت، کائے تو چوش ہو اتمے نود کد بڑس، تئی بکملی ئیں سینگ ءِ مہراب ءِ گنبدا، بیت انت کد نصیب منا سجدگانی چس۔ چہ اے غزل ءَ پدر بیت کہ واجہ عنقا ءَ انچو اندری مارگ است، دو ہمینچو دری زانت است۔ اے دوئیں چی پہ شاعری ءِ نمیران بیگ ءَ شاعری ءِ تہا بیگ لوٹ انت۔ وتارا شے مرید گوشگ، راجی رسماں چاکر گوشگ، باز دپ کپتگ انت و چریشی دری و اندری زانت پدر بیت۔ شاعری ءِ تہا شررنگی ءِ پولارا مزنیں ونڈے است۔ احساس جمال یا جمالیاتی حس شاعری ءَ را نمیران کنت۔ واجہ عنقا ءِ شاعری ءِ یک مستریں بہرے چمشیا انت۔ اے شعر ءَ بگندیت، چمے گلاب بیت، خیالا شراب بیت۔ چمے گلاب بیت، خیالا شراب بیت، کائے تو چوش ہو اتمے نود کد بڑس۔ جنت ءِ بینگ گوشے گوشاں رچیت ترمپ ترمپ۔ ہردے شپ ءِ ما پاس یا بائیں کہ تئی جڑنگ بی۔ یا اے شعر، تا نشنزنت مئے سرا تئی ششتگیں بیکانی نود۔ بنت مئے زند ءِ گلاب ءِ تازہ تاک و پن کجا؟ چریشی عنقا ءِ احساس ءِ اٹکل جنگ بیت۔ چرے شعراں شاعری ءِ دگہ جوانی ءِ چار و شبین، تشبیہ، استعارہ، جوانی ہم پیداور بیت۔ یک زانتکار و کواسیں شاعری ءِ نشانی ایش انت کہ آئی ءِ شعرانی معناہانی گور پراہ بہ بیت۔ اے مانا ءِ جہلانکی شاعر ءِ زانت ءِ نشان انت۔ اے ہبرا ما عنقا ءِ شاعری ءِ تہا شری ءَ گنداں۔ ناردی بکتے نہ ایں، ردی لٹے، البت عنقا ءِ دست بے وانک انت۔ یا اے کہ پشک دریت، دوچگی لوٹیت۔ اے گنوکی پہ وت چو چالاک انت۔ اے وڑیں خیال و سلطانیں تران مئے کوہنیں شاعر جام درک ءِ گوشتگے، من گنوکاں کہ گوں دلا جیڑاں، دل گنوک انت کہ گوں منا جیڑی۔ و ملا پازل کہ گوشتے، شپ کہ چار پاس انت، گم چہار قسمے گوں منا۔ شپ کہ چار پاس انت، گم چہار قسمے گوں من انت، دگہ ہچ گہیں مرد ءَ گوشت نہ کت۔ و ما اگاں وتی نوکیں شاعراں بہ اشکنیں، تاں ہم انچیں گپ گوشاں کپیت، چو کہ سید ہاشمی ءِ اے شعر انت۔ واہگ ءِ سوزمان کم نہ بیت، پروش امیتانی بان و بادگیراں۔ و عطا شاد ءِ اے شعر کہ منا دنیا ءَ گوشیت دیوانگ، تو گنوک ئے کہ منا سار گوش ئے۔ ما واجہ عنقا ءِ اینچو توسیپ ءَ رند ہم آئی ءِ شاعری ءِ تہا رد کشت کنیں۔ ما اے گپ ءَ ہم جت کنیں کہ آ لوزانی درچنگ ءَ گیش روزگار بری نہ کنت۔ پمیشا آئی ءِ شعرانی تہا بازیں بے بریں و بے براہیں لوز گندیں۔ آئی ءَ لوٹیت کہ لوزانی تراش و الماس ءِ میار ءَ ہم بزوریت، پرچی کہ شعر ءِ تہ ءَ براہدار کنوک لوز انت۔ انگریزی ءِ لوزانت اے پی ہربرٹ وتی کتاب what a word ءِ تہا گوشیت، موٹر ءِ کار ہمیش انت کہ مردم ءَ چہ یک جاگہے ءَ دومی جاگہ ءَ بہ بارت۔ بلے انگہ کہ مردم ہردے پہ موٹل ءِ بہا گرگ ءَ ماں مارکیٹ ءَ رو انت، تہ موٹل ءِ رنگ و بر ءَ ہر ڈول ءَ چار انت کہ باریں براہداریں موٹلے۔ اگاں ہمے وڑ ءَ پہ خیال ءِ سہرا کنگ ءَ جلوناکیں لوز زیرگ بہ بیت، تانکہ نوشتانک براہدار بہ بیت۔ زہیری بیت، پربندیت دو سے گال۔ لوزانک ءَ شرگداری یک ریچے۔ بے شرگداری ءَ لوزانک نہ بیت۔ شرگداری جوانیں و بے ریائیں شرگداری بہ بیت۔ شرگدار وت یک زانوگرین و کواسیں لوزانتے بہ بیت۔ اے ہما گپ انت کہ پہ لوزانک ءَ جننت اش۔ بلے تا روچ ءِ مرچی ایشی ءَ کس گوشت نہ کنت کہ دلدلی ئیں شرگداری کجام انت۔ لوزانک چون بہ بیت و اگاں مہ بیت گڑا چون بیت؟ کواسیں شرگدار کئے انت؟ و بگندے ہچبر اے گپ الم نہ بیت، پرچا کہ دانی ہچبر چوش نہ بیتگ کہ درستیں لوزانتاں پہ سدک ءَ چی یے پسند کتگ ءُ کئے ایشی ءَ گوشت کنت کہ کجام شرگدار راست گوشیت ءُ کجام رد انت۔ پمیشا شرگدار ءَ را اجازت دئیگ بیتگ کہ آ وتی دل ءِ گپ ءَ بجنت۔ اے نوشتانک ءِ تہا من ہرچ گپے کہ سید ہاشمی ءِ شاعری ءِ باروا جناں، اے تہ منی دل ءِ گپ انت۔ وانوک وتی مستر وت انت۔ اے نوشتانک ءِ تہا من ایوکا سید ہاشمی ءِ غزلانی ہبرا کناں۔ من اے ہبر ءِ گوا ساری گوازینت کہ من وتی دل ءِ ہبرا کناں۔ منی دلاں اے وہدا مئے بلوچی غزل گوشیں شاعرانی تہا المیں شاعر سئے انت۔ اے سئیں شاعر محمد حسین عنقا، عطا شاد ءُ سید ہاشمی انت۔ من جواد سال ءِ نام پہ زانت نہ گپت، پرچا کہ آئی ءَ عہدی شاعرانی ردا حساب کناں۔ مئے شاعرانی تہا سید ہاشمی ہما وش نصیبیں شاعر انت کہ آئی ءِ لوزانک ءِ زانوکیں مردم ءُ کہ آئی ءِ لوزانک ءِ زانوکیں مردم ءُ کم وانندہیں مردم یک وڑ پسند کننت۔ پرچا کہ آئی ءِ شعرانی مانا ہمینکر کہ دور شانک انت، ہمینچو آسان ہم درا کننت۔ مئے پہمندگیں شاعرانی توکا سید ہاشمی ءِ وانوک چہ درستاں گیشتر انت۔ من پیشترا گوشت کہ اے نوشتانکا من سید ہاشمی ءِ غزلانی گپا جناں۔ پمیشا منی کیلو ہم غزل ءِ کیلو انت۔ شرگدار گوشنت کہ غزل ءِ المی چی شاعر ءِ دل ءِ دور، لہڑ، احوال، چمدیست ءُ زانگ انت۔ ءُ غزل ءِ تہی چیز ہم ہر پیما بہ بنت۔ نمبر 1، شعری گٹ گرگ بہ بنت، تغزل بہ بیت۔ نمبر 2، زیل ءُ بام بہ بیت، سوت آہنگ۔ نمبر 3، اشار ءُ کمار بہ بیت، ایمائیت ءُ رمزیت۔ نمبر 4، کسانی ءُ سرجمی بہ بیت، اختصار ءُ جامعیت۔ سید ہاشمی ءِ غزلاں اے درستیں گٹ گرگ بیتگ انت۔ سید ءِ گال شیرکن، خیال جوان، زیمل وش، لوز جلوناک ءُ مانا آسان درا کننت۔ آئی ءِ شعرانی مانا گران انت ہم۔ سید ہاشمی ہما غزل گوشیں شاعر انت کہ آئی ءِ غزل چہ عیبا بے عیب انت۔ گیش کن ٹہلانی گونڈلیں تیراں، گیش کن ٹہلانی گونڈلیں تیراں، دل مباتیں اگاں من دلگیراں۔ ترانگش دات منا زباد بوئے، چست کنیت زپتیں پوپل ءُ ہیراں۔ سید ءِ دیما گوشئے لوز وتی سرا وت رچان انت۔ آ گچین کنت ءُ شعر پر بندیت۔ سبکیں ءُ وشیں لوز پہ غزل ءَ جوانی لیکگ بیت ءُ اے جلوہ ماں سید ءِ شعراں ہست انت۔ یک کواسیں شاعرے ءِ جوانی اش انت کہ آئی ءِ احوال ءُ گپ نوک بہ بنت، خیال جوانیں بہ بنت ءُ ہر گپے کہ جنت آئی ءِ وتی زند ءِ تجربت بہ بیت۔ سید ءِ شعراں اے ہبر باز گندگ بیت کہ اے شعر انت۔ واہگ ءِ سوزمان کم نہ بیت، واہگ ءِ سوزمان کم نہ بیت، پروش امیتانی بان ءُ بادگیراں۔ تئی کل ءِ تہا انت ورنائی، تئی کل ءِ تہا انت ورنائی، کئی میار انت کہ عاجز ءُ پیراں۔ بے وسیں زند ءَ اگاں گہ کرتگ، بے وسیں زند ءَ اگاں گہ کرت چہ من در بگوز۔ بے وسیں زند ءَ اگاں گہ کرت چہ من در بگوز، روچے صد بر پرشتگیں ہاداں تئی ننداں چتو۔ سید ءِ غزل اگاں ہرچ وڑا چکاسگ بہ بنت، جوانیں غزل گوشگ بنت۔ انچو پہ مانا ءُ انچو پہ لوز ءُ انچو پہ زیل ءُ بام۔ آئی ءِ شعرانی جتائیں رنگے۔ آ کسا کہ آئی ءِ شعر ءُ گال ونتگ انت، آ ہر جاہ ءُ ہر وھد ءَ آئی ءِ طرز ءَ پجہ کاریت۔ بلوچی ءِ شاعراں، لھتیں شاعراں ابید کہ آوانی توکا سید دی ہست انت، درستاں پارسی شاعری ءِ رندگیری کتگ۔ آواں پارسی ءِ ہما گوشتگیں گپاناں پدا ماں بلوچی ءَ جتگ، بلے چو شیوار نہ بیتگ انت کہ آواناں گہتریں رنگے ءَ پیش بدار انت۔ حافظ شیرازی ءِ گپ اگاں مئے واجہ عبدالرحیم صابر ءَ گوشتگ، تاں آئی ءَ را بدرنگ تر کتگ، پمیشکا مئے شاعراں وتی پاداناں داشت نہ کتگ۔ سید ءِ وتی جند ءِ پگر ءُ ہیال، سید ءِ وتی جند ءِ فکر ءُ خیال انت ءُ شاعر ءَ را باید انت کہ چہ وتا نوکیں چیز در بگیجیت، نا کہ دگرانی گوشتگیں گپاں بجنت۔ سید ہاشمی ہما شاعر انت کہ آئی ءَ ماں وتی شعراں ایوک بلوچی زبان کارمرد کتگ ءُ بلوچی شاعری ءِ تب ءُ مزاج ءِ وڑ گال پر بستگ۔ ہما وہدا سید ءَ گوشتگ، ہانل ءِ ہاترا سید انگت، ہانل ءِ ہاترا سید انگت گرانتریں گم وتی سرا زیراں۔ شاعر ہما مردم انت کہ چہ کش ءُ گور ءِ سجہیں مردماں زانوگر ءُ کواستر انت۔ آ ہما ہورتیں ءُ بارگیں چیزاں گندیت کہ ہمک مردمش دیست نہ کنت۔ آ دگران ءَ راہ شون دنت۔ آ زند ءِ راہ، آپسر ءُ کنڈگاں چاریت ءُ پہ رندی مردماں چیدگ بندیت۔ آ شاعر کہ دگرانی پداں بہ بیت، آئی ءَ را ابدمانیں شاعر نہ گوش انت۔ مئے عہدی کلاسیکل شاعراں ابید مئے اے وہد ءِ شاعراں وتی ہچ رہبند ءُ پگر نیست ءُ چہ شاعری ءِ زانت ءَ زبہر انت۔ المیں گپ اش انت کہ درست دگرانی پداں گران انت۔ سید ءَ اے گپ ءَ را مارت ءُ وتی جتائیں راہے درگیتک ءُ رہادگ بیت۔ شاعری ءِ نمیران بیگ ءَ کہ یک چیے باز کار دنت، آ شاعر ءِ اندری مارگ انت۔ بزاں شعر انچو بہ بیت کہ مردم ءِ دل ءِ دردانی پاہار بہ بیت۔ اے دل ءِ دردانی ءُ لاڈانی چول ہر چندا کہ تیزتر بنت، شعر ہمینکا دل ءَ کار کنت۔ اے ہبر ماں سید ءِ شعراں ہست انت۔ گل ءِ ملگوراں مسک ءُ ہمبریناں، گل ءِ ملگوراں مسک ءُ ہمبریناں، کناں یات وتی کلا زریناں۔ منی ہانل بیا کہ ہنیاں تئی، منی ہانل بیا کہ ہنیاں تئی، وتی زگریں دل ءِ ہوناں گوں میناں۔ پہ ہر رنگے کناں دوستا گوں نیادے، کہ بدواہانی بکتارا نسیناں۔ چرے شعراں انچو زانگ بیت کہ گوشے چہ دل ءِ جہلانکیا کاینت ءُ اے آئی ءِ گالانی یک مزنیں جوانی یے۔ دگہ چیزے کہ ماں سید ءِ گالاں گندگ بیت، اش انت کہ آئی ءَ دری مارگ زیات نیست۔ کارجیت۔ آ گوشے راجی زند ءِ بدیں دودانی درداں نہ ماریت۔ آ چہ بدیں دوداں گلگدار نہ انت۔ آ گوں ہانل ءَ گوشیت کہ یکبرے بل کہ پدا من تئی کلا کایاں۔ یا چش کہ روچے صد بر پرشتگیں عہداں تئی ننداں چتور۔ چریشی ءَ زانگ بیت کہ آئی ءِ درستیں گلگ گوں ہانل ءَ انت۔ پہ جوانیں شاعری ءَ دری ءُ اندری دوئیں دردانی مارگ درکار انت، بلے سید انچیں کواسیں شاعرے کہ آئی ءِ اندری مارگ ءَ دری مارگ ءِ کنڈ گپتگ گوں۔ آئی ءِ اندری زانت، داخلی شعور باز پہتہ انت ءُ آئی ءِ اے زانت باز المیں زانتے۔ آئی ءِ اے اندری زانت، داخلیت ءِ المی ءُ پکائی چہ اے گالاں سہرا بیت کہ منی کل ءِ چراگیا بہ من ئے، منی کل ءِ چراگیا بہ من ئے، ترا چہ ملکموتاں ہم زئیناں۔ منا بس انت منی لسائیں آہوگ، میاریت پہ من گوراں ماہلیناں۔ بے شکر گالا شیرکنی تہل انت، ریچت مصری ءُ شکل ءُ شیراں۔ پارسی ءِ مزن نامیں شاعر شیخ سعدی شیرازی ءِ باروا اے گپ گوشگ بیت کہ آئی ءِ گالانی تہا یک جوانی است انت۔ آ جوانی اش انت کہ آئی گالیں انچو کہ مردم یک برے بوانیت اش، تہ مردماں آسان لگ انت۔ بلے ہرچنت کہ پکر بجنے، آوانی مانا دورتر رونت۔ ہمیشی ءَ شاعری ءَ سہل ممتنع گوشنت۔ اے ہبر اردو ءِ مستریں شاعر مرزا غالب ءِ شعراں باز است، چو کہ اے شعر انت: دل نادان تجھے ہوا کیا ہے؟ دل نادان تجھے ہوا کیا ہے؟ آخر اس درد کی دوا کیا ہے؟ ہمیں مشتاق اور ہو بیزار، یا الٰہی یہ ماجرا کیا ہے؟ یا تم شہر میں ہو تو ہمیں کیا غم جب اٹھیں گے؟ تم شہر میں ہو تو ہمیں کیا غم جب اٹھیں گے؟ لے آئیں گے بازار سے جا کر دل و جان اور۔ یا رب نہ وہ سمجھے ہیں نہ سمجھیں گے میری بات۔ یا رب نہ وہ سمجھے ہیں نہ سمجھیں گے میری بات۔ دے اور دل ان کو جو نہ دے مجھ کو زباں اور۔ سید ہاشمی ءِ شعر ہمے وڑین انت ءُ اشاں ہم سہل ممتنع گوشگ بیت۔ تئی کل ءِ تہا انت ورنائی، تئی کل ءِ تہا انت ورنائی، کئی میار انت کہ عاجز ءُ پیراں، بے شکر گال ءَ شیرکنی تہل انت۔ ریچ ات مصری ءُ شکل ءُ شیراں، تئی دراہی آں ورنائی بہا انت، تئی دراہی آں ورنائی بہا انت، میاریگاں کہ دل دارگ نزاناں۔ سید ءِ توار باز نرم ءُ لہم انت۔ آ ہبر کنت، بلے آئی ءِ گالوار چو عطا شاد ءِ گالوار ءَ برز نہ انت۔ وش وش ءَ پہ تژن گپ جنت ءُ آئی ءِ گپ کشکانی، انڈائریکٹ انت۔ آئی ءِ گالوار گوں اردو ءِ شاعر فیض احمد فیض ءِ گالوار ءَ دپ کپیت، چو کہ فیض ءِ شعر انت۔ سچ ہے ہمیں کو آپ کے شکوے بجا نہ تھے۔ سچ ہے ہمیں کو آپ کے شکوے بجا نہ تھے، بے شک ستم جناب کے سب دوستانہ تھے۔ سید ہاشمی گوشی درداں دل ءَ دارگ نزاناں۔ گوشی درداں دل ءَ دارگ نزاناں، گناہگاراں کہ اوپارگ نزاناں۔ گوشی درداں دل ءَ دارگ نزاناں، گناہگاراں کہ اوپارگ نزاناں۔ من میاریگاں کہ واہداراں تئی۔ من میاریگاں کہ واہداراں تئی، اے راہ ءَ تو وت سروگاں بوتگے۔ سید ءِ گالانی جوانی اش انت کہ آئی ءِ گال ہمدست انت، بزاں آوانی تہا وحدت ءِ تاثر ہست۔ غزل ءِ تہا اگاں یک شعرے گمی بیت ءُ یکے شادہی، غزل بدڈول بیت۔ آئی ءِ وانگ ءَ آئی ءِ ماناہانی تام پشت نہ کپیت۔ اے ڈولا سید ءِ گالانی مٹ نیست۔ آئی ءِ گال باز ہمدست انت ءُ یک وڑیں تامے دار انت۔ پہ چارگ ءَ اے گالا کہ کئے گوشیت انت پہ منا گران بوتگے۔ کئے گوشیت انت پہ منا گران بوتگے، پرچیا اے درد؟ کئے گوشیت انت پہ منا گران بوتگے؟ کئے گوشیت انت پہ منا گران بوتگے، پرچیا اے درد آسان بوتگے؟ او منی کیگد ترا منت پر انت۔ او منی کیگد ترا منت پر انت۔ تو کجام دردانی درمان بوتگے؟ دیم ءِ امیتانی شہموکیں چراگ، گوستگیں ہادانی ارمان بوتگے۔ ہالوں سر بوتگ کہ دوشیگیں شپا، ہالوں سر بوتگ کہ دوشیگیں شپا، انتر ءُ بو ءُ زباداں بوتگے۔ لنگ ءِ بش بستش گوں شہر ءِ دامنا، لنگ ءِ بش بستش گوں شہر ءِ دامنا، پرچیا ارسانی مہمان بوتگے؟ یا اے شعر، گل ءِ ملگوراں مسک ءُ ہمبریناں، کناں یات وتی کلا زریناں، زہیروں بیت پربنداں دو سے گال، زہیروں بیت پربنداں دو سے گال، اگاں بیگم بباں ٹپاں کدیناں۔ منی کل ءِ چراگی ءَ بہ من ئے، ترا چہ ملکموتاں ہم زئیناں۔ منا بس انت وتی لسائیں آہو، میار ات پہ من گوراں ماہلیناں۔ ترا مرچی پہ بانوری بگنداں، بیا کہ من ترا وت سمبہیناں۔ اے گال سک ہمدست انت۔ ءُ ایشانی تہا وحدت ءِ تاثر سک باز انت۔ گوشے سرا چہ پادا یک وڑ انت۔ سید ءِ شاعری ءِ یک گپے آئی ءِ دردواری انت۔ آئی ءِ توار ءِ توکا درد ءُ سوزمان ہست، اوپار ءُ نالگ ہست، گریوگ ءُ ارس ہست۔ گوشے آئی ءَ اندری ءُ چیری ٹپ وارتگ۔ آئی ءِ شادہ ءِ روچ چرائی ءَ باز دیر انت۔ وشی ءُ کندگ آئی ءِ نصیب ءَ نیست۔ وشدلیں باریگ برت انت ہانل ءَ گوں وت سید۔ وشدلیں باریگ برت انت ہانل ءَ گوں وت سید۔ گریتگیں چم ءُ لگت مالیں دلے کنداں چتور۔ نشتگ ءُ نالاں پریگیں سالاں پہ ہانل ءِ ہاترا۔ نشتگ ءُ نالاں پریگیں سالاں پہ ہانل ءِ ہاترا۔ درداں دوا نیست، دوستاں وفا نیست، ارزاں براں کئی گورا۔ جند ءُ عذاب انت، سینہ کباب انت، انگت شگان ماں سرا۔ نا دل پہ من نا درائیں زندمانی، نا دل پہ من نا درائیں زندمانی، مگندات انت کسی چیزے کہ من دیت۔ بلے انکرا گم، انکرا بے سوبیا انگت سید چہ ہانلا ناامیت نہ انت۔ آ انگت وتی موچکینا کشان ات۔ آ انگت وتی موچکینا کشان ات کہ یک روچے شکارا گیپت۔ آ گرانتریں گم پہ ہانل ءِ ہاترا وتی سرا زیریت۔ ہانل ءِ دستانی انیاں گوں وتی دل ءِ زگریں ہوناں مینیت، تانکہ ہانل ءَ پہ بانوری بگندیت ءُ وتی کل ءِ چراگ بکنت۔ آ یک پیما ہمے امیتا انت کہ کدی بیت ہانل آئی ءِ کل ءِ چراگ بہ بیت ءُ ملکموت بزائیت۔ آ وتی دل ءَ برے برے اے خیال ءَ کاریت، من جزماں پدا کیت انت یک وشدلیں باریگے۔ من جزماں پدا کیت انت یک وشدلیں باریگے۔ ہر رنگ ءَ سید گوازیں اے رنج ءُ گم ءِ سالاں۔ ما کہ سید ہاشمی ءِ گالاں چاران ءَ اتکیں تہ مئے چم پرائی ءِ جوانیں گال، وشیں زیمل، نوکین ءُ جوانیں خیال، درد ءُ سوزمان ءِ واہگ، ناامیتی ءَ و امیت ءَ کپت ءُ اگاں انگہ ما دیمتر ءَ بچاریں تہ ما گندیں کہ سید یک زبان کواسے۔ کہ سید یک زبان کواسے ہم، آئی ءَ وتی گالانی تہا سکیں شریں زبان کارمرد کتگ۔ سید ءِ زبان پکیں بلوچی یے، آئی ءِ دامن چہ پارسی ءِ لوزاں پولنگ نہ انت۔ سید ءِ گالانی جڑتگیں لوز، ترکیب، درست یک وڑین انت، انچو کہ وشدلیں باریگ، لگتمالیں دل، گریتگیں چم، پرشتگیں عہد، زپتیں زہیر، لسہیں آہوگ، ماہلیں گور، اے وڑیں لوز سید ءَ انچو وتیگی کتگ انت کہ اشاں ہر جاہ بگندے سید ءِ ترانگ ءَ کپے۔ اے ڈولیں جڑتگیں لوز ترکیب ءَ ابید آئی ءَ دگہ نوکیں ءُ وت تراشتگیں لوز پہ زبان ءَ جوڑ نہ کتگ۔ اگاں آئی ءِ ڈولیں کواسے ءَ ہرچ نوکیں لوزے بتراشتیں، آ مرچی ماں زبان ءَ ہوار بیتگ ات، انچو کہ عطا شاد ءِ ہرچ چشیں لوز مرچی ماں زبان ءَ ہوار انت۔ دل ءِ چولاں سرا کش انت پہ راہے۔ اگاں کسے ءَ سید ہاشمی ءِ ہانل ءِ نیاد نصیب بیتگ، تہ آئی ءَ دیستگ کہ گوں آئی ءَ مسک ءُ امبریں ملگور، زپتیں پوپل ءُ ہیر، مصری شکل ءُ شیر ایر انت، بلے زباد بو ءِ ترانگ ءِ ترس ءَ کس اش دست نہ جنت۔ نی اگاں ما عطا شاد ءِ پلگدیں شاری ءِ شاہی کاپر ءَ بداراں، تہ اے ہند ءَ مارا ہرچی رسیت۔ مناں توئے تئی زپتیں زہیراں، مناں توئے تئی زپتیں زہیراں، اے گنجیں کوڑو ءَ یک محرمے بی۔ پہ سید ہاشمی ءَ ہانل ءِ گم گنجے، بلے عطا شاد ءَ را آئی ءِ پلگدیں شاعری ءَ ہرچی کہ بگوش ئے داتگ۔ آئی ءِ کیپ ءُ کدہاں عطا شاد ءِ زند ءَ را بے مھر کتگ۔ آئی ءِ داتگیں داگاں عطا شاد ءِ زند ءِ شپ ماہکان کتگ۔ سمین آئی ءِ جیگ ءَ چندن ءُ مسک درنزیت۔ آئی ءِ مہپرانی نودانی شنزگ یک ترینے ماں عطا شاد ءِ دل ءَ شنگینیت۔ کدہ ءُ کیپ گوماں پلگدیں شاری باتاں۔ کدہ ءُ کیپ گوماں پلگدیں شاری باتاں، زند بے مرگ بباتیں ہما باری باتاں۔ تئی واہگ ءِ زہیریں دروتے ببیت کہ سوگے۔ تئی واہگ ءِ زہیریں دروتے ببیت کہ سوگے، ارسانی کلکشان تئی، داگانی ماہکان تئی۔ جی بباتاں منی مہرنگ ءِ دروت ءُ احوال۔ جی بباتاں منی مہرنگ ءِ دروت ءُ احوال، کہ سمین چندن ءُ مسکاں منی جیگ ءَ درنزی۔ سید ہاشمی ءَ وتی چم پہ یک رژنے ءَ داشتگ انت۔ آ رژن آئی ءِ ہانل انت کہ آئی ءِ کل ءِ چراگ بہ بیت۔ عطا شاد دی چر ءُ بیرا کنت پہ وتی بنجاہ ءَ۔ آئی ءِ بنجاہ چہ سید ءِ بنجاہ ءَ چراگ تر ءُ آباد تر انت۔ آ ایوک ءَ اے چراگ ءَ وتی ٹپو ءَ نہ ٹمبورینیت۔ آ باز چیانی ہوسا انت۔ عطا شاد چہ لسہیں گیوار ءَ وتی زند ءِ کشک ءَ کپیت۔ چہ ماپر ءِ نودانی شنزگ ءَ وتی دل ءَ یک درینے شنگینیت۔ مہلنج ءِ گمانی کیپاں وتی زند ءَ بے مرگ کنت۔ چہ مسکیں سمین ءَ دوست ءِ چندن ءُ مسکانی بو ءَ گیپت۔ کل ءَ چہ دل ءِ داگاں رژنا کنت۔ چہ گرمیں امبازاں پمیشکا لوٹیت۔ چہ گرمیں امبازاں پمیشکا مرگ لوٹیت کہ پلگدیں شاری ءِ مہنائیں شار ءُ شاریں مناں بس آئی ءِ جان ءَ لگ انت۔ گڑا آئی ءَ را چریشی ءَ مجتی ءُ ابدمانیں زندے رسیت۔ آ گواڑگ ءُ پلانی سواد ءَ نہ روت، پرچا کہ آئی ءَ را وتی پلدپ ءِ بو ءُ بساں شنگینتگ۔ ہئو، کدی بیت کہ آئی ءِ وائریں زرد ءَ ہما توکیں گوری بشنگیت۔ سرزانی ءِ پاسان ءَ کد کاریت مئے آزردیں نصیب، مئے وائریں زرد ءَ کدی شنگیت تئی توکیں گوری۔ اے وھدی کہ من عطا شاد ءِ شاعری ءِ سرا شرگداری کنگ ءَ اوں، مارا مئے اے وھد ءِ بلوچی شاعری ءِ حال الم دل ءَ دارگی انت، تانکہ شر اے جت بہ کناں۔ واجہ گل خان نصیر چوش گوشیت، منی دل گریوان ءُ ماتم کنان انت، گم ءِ جمبراں کہ ادا سیاہ بندی۔ منی دل گریوان ءُ ماتم کنان انت، گم ءِ جمبراں کہ ادا سیاہ بندی۔ منی بزگیں دل میاری نہ انتیں، ہما جاگہ ءَ بارگیں ساد سندی۔ اے واجہ گل خان نصیر ءِ شرتریں غزل ءِ شعر گوشگ بنت۔ اے شعرانی خیال ءِ برزی ءُ بلندی ءِ چکاسگ مئے واکی کارے نہ انت۔ بند ءُ گالانش سیل کن ات۔ گم ءِ جمبراں کہ ادا سیاہ بندی ءِ مانا اش بیت کنت کہ سیاہ یک مردمے گم ءِ جمبراں گیپت ءُ بندیت۔ ہما جاگہ بارگیں ساد سندی، بزاں بارگیں ساد چما نام گپتیں جاگہ سندی۔ بلے اے شاعر ءِ گوشگ انت، اے دگہ مردم گوشنت ساد سدیت۔ نی بل آئی ءَ ءُ بزیر ایشی ءَ کہ واجہ عبدالرحیم صابر گوشیت، ہمدم ءُ گمگسار پیداک انت، قاتل ءِ انتظار پیداک انت، منزل ءِ عشق سک خطرناک انت۔ عقل ءِ بسیار اگرچہ چالاک انت، نیم شپ رستہ چاردہی ماہے۔ نیم شپ رستہ چاردہی ماہے، مثل مست ءُ کمار پیداک انت۔ یا جدائی تئی منارا گار کنت، منا چہ ہرکسا بیزار کنت۔ منی دلبر ببات ئے سبز و آباد۔ دعائے صابر ءِ گمکوار کنت انت۔ نوں من اے برز ءِ شعرانی باروا ہچ نہ گوشاں۔ شما اگاں گوشت کہ اے شاعری و اے شعر انت، گڑا من گوہ نہ وراں۔ اگاں نہ، منا شما اگاں ہچ نہ گوش ایت، گڑا من گوشاں کہ واجہ صابر ءِ اے تانکہ شعر انت و نا کہ چوریگی لیب انت۔ چہ دوئیناں ہچ نہ انت۔ ہشکیں لوز انت کہ جوڑینگ ءَ ہم شری ءَ نہ جوڑینتگ انت۔ شما اگاں انگہ مہ من ایت، من جست کناں کہ قاتل ءِ انتظار چہ کجام دیما پیداک انت؟ منزل ءِ عشق کجام عشقارا گوشنت؟ عشق ءَ منزل بیتیں انگت ہبرے ات، بلے منزل ءِ عشق ءَ کسی سرپر نہ بیت۔ مئے درگالیں شاعر واجہ آدم حقانی گوشیت، پہ واہگ نمب کنت اے کوچگانا، پہ واہگ نمب کنت اے کوچگانا۔ شمئے بار نوں مزاری کوپگان انت۔ ادا نوں کئی سر پر بیت کہ بار چونیا نمب کنت؟ چوش بیت بلے کہ جمبر آتکگ و ماں کوپگانی سرا انت و گوارگ لوٹنت۔ اے وہد ءِ شاعرانی باروا ما اگاں ہرچی بگوشاں، کس ءَ باور نہ بیت۔ واجہ عبدالحکیم حقگو ءِ ہبر ہم شمارا باور نہ کنت کہ آواں وتی پاردیم و مہار سستگ انت۔ سستگ انت نوں منی پاردیم و مہار وقتی۔ سستگ انت نوں منی پاردیم و مہار وقتی۔ گار جناں چو کہ ہما اشتر ءَ ریشیں بکدی۔ پہ بلوچی شاعری ءَ واجہ ہدا وت انت۔ آئی ءِ اولاکانی حال اش انت کہ پاردیم اش سستگ انت۔ بلوچی شاعری گوں راتا چیل ءِ تہا مہ کپیت پردگے۔ عطا شاد ءَ ہمے وہد ءَ چو قائمیں ساربان ءَ رہتا را لیٹگ ءَ نشت و بلوچی شاعری ءِ بار برابر کت۔ آفتاب تازہ پیدا بطن گیتی سے ہوا۔ آفتاب تازہ پیدا بطن گیتی سے ہوا، آسمان ڈوبے ہوئے تاروں کا ماتم کب تلک۔ آئی ءَ نوکیں مہار پہ بلوچی اولاک ءَ رست۔ تنگ و پاردیم نوک کتنت۔ آئی ءَ اشترا را سیرا لانٹوک چارینت و کنڈگاں پہ جی و جان رندا بیتگ۔ شما حالا دیست بلوچی شاعری ءَ کہ ماں تہاپیا بے اولاکا کپتگ ات۔ بلے جی پہ گہیں شاعراں کہ چشیں وہدا دزگیر بیتنت۔ لک شکر چہ کریم ءَ کہ نی بلوچی شاعری ءَ را گواچی است۔ مئے شاعر ابید چہ عنقا و سید ہاشمی گند و بچار ءِ درگت ءَ دگرانی سرآمد و نزوارانی ورگا اتنت۔ عطا شاد ءَ شاعری ءِ تہا پگر و خیال ءِ نوکیں رہبند اڈ کت و وتی دل ءَ گند و بچارے کت۔ آئی ءَ شاعری ءِ توکا نوکیں پگر جت، نوکیں خیال آورت، وتی دل ءِ آورتگیں مضمون و ہبران ءَ بیان کت۔ آئی ءِ پگر و خیال ءِ راہ ہم جتا و دورا انت۔ ماں اے کارا بزاں وتی نوکیں، جوانیں، برز و بلندیں خیال و پگرا اے وہدا ماں بلوچی شاعری ءَ گوں عطا شاد کس نہ رستگ گوں۔ منا دنیائے گوشی دیوانگ، منا دنیائے گوشی دیوانگ، تو گنوکے کہ منا سار گوشے۔ چو کدا باز انت پہ بنی آدم ءِ مرگ و زندا۔ چو کدا باز انت پہ بنی آدم ءِ مرگ و زندا، است کسے کہ دل ءِ پرشتگیں بنداں سازی۔ زند ءِ متا بہ بیت چہ یاتانی چار کلا، ارسے چہ دیدگاں مئے، پلے چہ مہپراں تئی۔ مہرے نہ انت ءُ قہرے، دوستی کہ وش نیاتکے۔ مہرے نہ انت ءُ قہرے، دوستی کہ وش نیاتکے۔ زندارا چون بلوجاں دستانی ہنیاں تئی۔ صد پل مریت گڑا کئیت ہتم، آرام رسیت اگاں گیش بی گم۔ صد درد دگہ من ازیناں، اے درد اگاں درمان نبی۔ دنیا نی خدائے جوڑ بیتا، منی ہر خورتگیں نیکی گناہے۔ تئی واہگ ءِ زہیر انت، دروتے بہ بیت کہ سوگے۔ ارسانی کلکشان تئی، داگانی ماہکان تئی۔ یا اے ہبر تو گنوک ئے کہ منا سار گوشے۔ ہست کسے دل ءِ پرشتگیں بنداں سازی۔ زند ءِ متا دیدگانی ارسے او ماپرانی، بلے منی ہر کرتگیں نیکی گناہے۔ تو بگند گوشے پگر ءِ ننجار بنچکا کایاں، دگہ من چی بگوشاں؟ چرے شعراں شما وت عطا شاد ءِ خیال و پگر ءِ دوریا و بلندیا سرپد بیت کنیت۔ اگاں اشانی توسیپ ءَ بکناں تہ ہما ساہت کیت کہ یکے روچ ءِ نیمروچ ءَ بگوشیت کہ اے وہد ءَ روچ انت، شپ نہ انت۔ اے درست ہما گپ انت کہ شاعر ءَ وت گند و بچار کتگ انت و درگیتکگ انت۔ اے ہم ہبرے، اے ہم شعرے کہ جدائی تئی منارا گار کنتیں۔ منا چہ ہر کسا بیزار کنتیں۔ صابر۔ چشیں مردم است کہ اے ہبرا کت نہ کنت۔ جدائی منا گار کنت۔ منی دلا اے وڑیں شعر ءِ پربندگا شاعر بیگ نہ لوٹیت۔ ایشی ءَ یک موٹر پہک کنوکے ہم گوشت کنت۔ بلے اے ہبرا ایوک یک کواسیں شاعرے گوشت کنت کہ مہرے نہ انت تہ قہرے، دوستی یا وش نیاتکی۔ ورڈز ورتھ گوشیت کہ شاعری بنی آدم ءِ ہدوکی و ہوشامے۔ کہ پہ شریں رنگ ءِ ہاترا بہ بیت کہ سہرا کنوک انت۔ آئی ءِ زبان انچو بہ بیت کہ گوشے چہ دل ءِ جہلانک ءِ لہڑانی تہا بئیت و آ زبان ءِ تہا زیمل بہ بیت۔ اے دنیا ءِ توکا چشیں کسے نیست کہ آئی ءَ شررنگ و براہداریں چیز دوست نہ بیت۔ ہر کسی دل ءَ ایستھیٹک سینٹیمنٹ ہست۔ ہر کس شریں رنگ ءِ رندا انت و شوہاز کنگا انت۔ ہمے شوہازا پہ عطا شاد ءَ چی یے ودی کتگ۔ آ وتی ودی کتگیں چی ءِ توسیپا ماں وتی شاعری ءَ کنت۔ اے ہندا ما چاریں کہ آئی ءَ چی ودی کتگ۔ بزاں آئی ءِ شاعری ءِ تہا جمالیاتی حس تاں چہ حدا انت۔ اے جھل ءِ شعر ایشی ءَ وت ظاہر کنت۔ تئی رکانی یاقوتاں نہ کرزاں، منی بہتا کدی ماہکانی یے بیت۔ کدی شہمنت تئی شہرا ستارہ، کدی شہمنت تئی شہرا ستارہ، کدی زردا منی زرشانی یے بی۔ او منی ماہ چو جوان ءَ ترا امبازاں، شنگ ماہکانی سریا کہ شہاری باتاں۔ وش نصیب انت کہ گپت پک گلابیں رکاں۔ وش نصیب انت کہ گپت پک گلابیں رکاں، شالا مادی چو سمینا تئی چاری باتاں۔ تئی ملک ءِ سرپند پل ماں بہشتی کوشاں۔ تئی ملک ءِ سرپند پل ماں بہشتی کوشاں۔ تئی لڈک ءِ دل ءِ گواڑگا سرباز کناں۔ ما ہمبازاں منا تو گیر کائے۔ ما ہمبازاں منا تو گیر کائے۔ ما جوانا اگاں درپشیت ماہے۔ چرے شعراں چہ شما وت اٹکل کتگ کہ عطا شاد ءِ شاعری ءَ جمالیاتی حس چکرگ انت۔ بگند کہ رکانی آکوتاں نہ کرزان و پدا اے آکوتانی باروا گوشتگ کہ ماں بختا ماہکانی کارانت۔ اے ہبر کہ رکانی آکوت ماہکانی آورت کننت، آوانی مزنیں توسیپے۔ شہر ءِ ستارانی شمگا زردا زرشانی یے بیتگ۔ دوستار ءَ ما گوشگ ءُ چو جوان ءَ آئی ءِ امبازگ ءَ ءُ پدا شنگ ماہکانی سری، ءُ پدا شنگ ماہکانی سری ءَ، یا بگند کہ تئی ملگ کہ سرپنت پل من بہشتی کوشاں۔ دوست ءِ ملگ پہ دل ءَ انچو کہ کوش پہ پلاں، انچائیں کوش ہم ناں۔ بہشتی کوش۔ یا ماہاں من جوان ءَ گندگ ءُ امبازاں گیر آرگ۔ اے شاعری ءِ تہا جمالیاتی حس ءِ تام ءِ گپا بجنت۔ عطا شاد ءِ شاعری ءِ دگہ جوانی یے شدت ءِ احساس انت۔ ہرچ مردمے کہ دلے داریت، آئی ءِ توکا احساس ءُ حس، فیلنگ اینڈ سینسیشن الم ءَ ہست۔ حواس مردم ءَ را دری چیانی، خارجی اشیاء ءِ زانت ءَ دینت، چو کہ ہر کس زانت، چک ءِ مرگ ءَ مات درد بیت۔ دوست ءِ جتائی ءَ مردم ءَ توریت۔ چہ احساس ءَ اے زانگ بیت کہ یک چیے یا یک دردے، یک مردمے، یک خاصیں مردمے ءَ را چون مان کیت۔ ہمے چیا را اندری مارگ، داخلیت گوشنت۔ ءُ شاعری اندری دردانی درانگاز کنگ ءِ نام انت۔ عطا شاد ءِ شاعری احساس ءَ پر انت۔ احساس ءِ چولانی مستی چہ اے شعراں زانگ بیت کہ مگنداتوں بہارگاہ ءَ چشینا، دلاپوں من کہ ویراندانی یے بی۔ واہگاں بل پہ کدئیں چماں، زرد ءِ ہوشام تا کجا رستگ؟ من مرتگاں کہ منا وشی ءِ گماں کشتگ، پہ چلگی ہتم ءِ ستکگیں کشاروں من۔ من چو پلا ہتم ءِ چلگ ءَ پاہار کناں، چو سمینا من لیواریں گماں اوپار کناں۔ تو ندیستا منی ارس ءِ بچکند کہ دل ءِ زیمل ءَ اوپار گوشے۔ پہ تئی خاطرا اے سوچنیں پیگور چی انت؟ من میاری آں، میاری آں، میاری باتاں۔ منا چہ بے وسیں دل، دلا چہ واروں من۔ خدا اے داتگیں زندا ببر کہ گاروں من۔ امباز بئے ترا کہ منی ساہ در بئیت، ارواہ دنت پدا تئی شار ءِ کپن منا۔ اے برز ءِ شعر کہ شما ونت انت، شما وت زانت کہ اشانی تہا چہ پیم احساس ءِ زور انت۔ چریشاں شاعر ءِ دل ءِ اندری حال، داخلی کیفیت درا بیت۔ ادا آ بہارگاہ ءَ پہ ویراندانی ءَ مستاگے زانت۔ آئی ءِ دل بہارگاہ ءَ بیزار انت۔ اے بند ءَ کہ زرد ءِ ہوشام تا کجا رستگ؟ آئی ءِ سوگئی ءِ چولانی پری ءِ حالا دنت۔ اولی بند ءِ واہگاں بل پہ کدئیں چماں۔ ایشی ءَ چہ چد ءُ گیشتر کنت۔ پہ چلگی ہتم ءِ ستکگیں کشاروں من۔ اے یک راستیں ءُ المیں سوگئی یے، بلے سہرا کنگ ءِ وڑا، بلے سہرا کنگ ءِ وڑ جتا ءُ نوک انت۔ وشی ءِ گم ہرکسا کار کنت۔ چو کہ منا حال رسیت کہ منی دوستے کئیت، منا باز وشی بیت ءُ سکیں وشی منا بے آرام کنت۔ ہمے وڑا ادا شاعر ءَ گوشتگ کہ منا ہما بہار ءِ امیت ماں تبگوات ءَ پرینیت، بزاں سوت ءُ زیان دنت، چو سمینا من لیواریں گماں اوپار کناں۔ اے ہبر کہ تو ندیستاں منی ارسے بچکند۔ اے گم کہ منا چاڑ دینت، من اے گماں چو پہ وشی وراں۔ پدا اوپار یا آہارا دل ءِ زیمل گوشتگ۔ پہ دوست ءِ خاطرا ہرچ ہبر ءِ سگگ پیگور چی انت؟ پہ شری بچارے پدا اش کہ میاریاں، میاری باتاں۔ چرائی ءِ دل ءِ بے وسی ءُ دلا چہ آئی ءِ واری، آئی ءِ پریں احساس ءِ حالا دنت۔ خدا اے داتگیں زندا ببر، داتگیں زند ءِ لوزا بچارے، تہ مردم زانت کہ آ چون چہ اے زندا بیزار ءُ پیری انت۔ چہ امبازا ساہ ءِ درآیگ ءُ شار ءِ دامن ءِ لگگ ءَ ارواہ ءِ آیگ، مردم کجام گپ ءَ بکنت؟ چریشاں کسے عطا شاد ءِ شاعری ءِ اندری درد ءِ بیگ ءِ کیاس ءَ کت کنت۔ ہمے شاعری ءِ جوانی انت۔ چہ ہمیشی ءَ شاعر ءِ وتی رنگ درا بیت۔ دگہ چی یے کہ شاعری ءِ جوانی گوشگ بیت، آ ماں شاعر ءِ شعر ءُ غزلانی تہا خیال ہواریں وحدت ءِ تاثر، اثر انت۔ اے چی ہم شاعر ءِ اندری حال ءَ سہرا کنت۔ ما سید ظہور شاہ ہاشمی ءِ باروا گوشتگ کہ آئی ءِ غزلانی تہا خیال ءِ ہمدستی ہست۔ ہمے چی عطا شاد ءِ غزلاں ہست انت۔ آئی ءِ غزلانی ہر یک شعرے ءِ دگہ مانا ءُ دگہ خیالے، بلے پورئیں غزل ءِ وڑ یک انت۔ چرے غزل ءَ وت زانگ بیت۔ نیم شپی پاساں ماں دل ءَ اومان کناں، بے ترہیں درداں مزن جی ءُ جان کناں۔ چی دگہ تئی عشق ءِ پکیرانی مالم ات۔ اے وتی ارساں تئی سرا زرشان کناں۔ پہ تئی عشق ءِ داتگیں زیم ءِ آزگ ءَ گوں وتی بدواہاں رواں دیوان کناں۔ صد برا زہران وراں انگت زندگاں۔ تئی زہیر وارتگ زندگیں مرکان کناں۔ بے وسیں زند ءُ بے وسیں بخت ءِ چی گناہ، ما گنوکاں کہ زیادہیں ارمان کناں۔ اے نوا زند انت او منی شاتیں ہمبلو، وت وتا گریواں، وت وتا وشان کناں۔ بگندت کہ اے غزل ءِ تہا چنچو زیمل است۔ سرا چہ پادا خیال چو برابر ءُ ہمدست ءُ ہمسر انت۔ اگاں چو بچارے، تہ ہر یک شعرے ءِ تہا جتائیں ءُ دگہ ہبرے گوشگ بیتگ، بلے چو نظم ءِ وڑا وحدت ءِ تاثر ہست، گوشے یکیں گپ ءَ وڑ وڑا جنت۔ مطلب ءُ ہبر یک انت۔ مردم کہ ہبر کنت ءُ یک چیے توسیپ ءَ کنت، گڑا آ اے چی ءَ پہ دگہ چیے چہرگ ءُ دروشمے دنت ءُ آئی ءِ جوانی ءِ ہبر ءَ کنت۔ چو کہ اے چو سنگ ءَ سک انت۔ اے آپ انت ءُ رچیت۔ دروشم چہرگ تاں مہ بیت، کس وتی مطلب ءَ سہرا کت نہ کنت ءُ شاعری ءَ بے چارگ ءَ ہچ نہ بیت۔ دنیا ءِ مزنیں کواس چارگ ءَ شاعری ءِ جلوہ ءُ براہ گوشنت۔ بلوچی غزل گوشیں شاعرانی تہا سید ظہور شاہ ہاشمی ءَ کم چہرگ آورتگ۔ عنقا ءَ چہ ہاشمی ءَ گیشتر ءُ عطا شاد ءَ چہ درستاں گیشتر چہرگ آورتگ۔ ما ایشی ءَ گوشت کناں کہ عطا شاد ءِ شاعری درست ءَ چہرگی شاعری یے۔ بزاں چوشیں غزل عطا شاد ءِ نیست کہ آئی ءِ توکا چہرگ نیاورتگ۔ چرے شعراں وت ظاہر بیت۔ رولئی بیت کہ سرپنتیں تئی گل رنگیں ہنارک، کجل انت شپ کہ تئی بیک شپاری باتاں۔ سمین دابے ءِ ڈولا شگوست نیم شپاں، ہدا ءِ ساہگ ءَ چو تپتگیں لیواروں من۔ تئی آبریشمی ملگور ءِ سمینی ساہگ، منی تب دازگیں زرد ءَ کدی امبازی۔ تئی واہگ ءِ زہیریں دروتے بہ بیت کہ سوگے، ارسانی کلکشان تئی، داگانی ماہکان تئی۔ چو تئی یات دل ءَ ہوماں گمانی موجاں، چو کہ ارسے پہ قراری چہ ہنارکاں کنزی۔ کلکشاں لسئیں گیوار گوشئے، ماہکاں شنگتگیں شار گوشئے۔ رولئی بیت کہ سرپنتیں تئی گل رنگیں ہنارک، اے چارگ ءَ خیال کنت۔ اندری درد، داخلیت، شاعر ءِ ہمے نشانی انت۔ شے مرید گوشیت کہ ہانی چہ ماہ ءَ شرتر انت کہ ماہ ءَ گبارے ماں دپ انت۔ چونائیں شاعر، عام شاعر گوشنت کہ آوانی دوست چو ماہ ءَ شر انت۔ سید ہاشمی ءِ اے چارگ ءِ مٹ نیست کہ ایر دنتیں شپ جتائی ءِ چو مرگ ءِ پرشتگ ءَ۔ جتائی ءِ شپ ءَ را مرگ ءِ پرشتگ گوشگ شاعری ءِ ابدمانیں جوانی انت۔ بلے عطا شاد ءَ وتی جتائیں رنگے چش کتگ کہ گوشیت کہ رولئی شپک ءِ سرکی چہ دوست ءِ سہریں انارکانی رنگ ءَ شنگ بیت۔ تئی آبریشمی ملگور ءِ سمینی ساہگ، منی تبد آزگیں زرد ءَ کدی امبازی۔ واجہ عنقا ءِ اے شعر ءَ بگند کہ تا نشنزنت مئے سرا تئی ششتگیں بیکانی نود، بنت مئے زند ءِ گلاب ءِ تازہ تاک ءُ پن کجا؟ اے شعر ہرچ پیم کہ بگوشے ہما ڈولا جوان انت۔ واجہ عنقا ءُ عطا شاد ءِ اے مٹی ئیں شعر انت۔ آ ہندا سمینی ساہگ ءِ تب دازگیں زردیں امبازگ ءُ اے ہندا ششتگیں بیکانی نود ءِ زند ءِ گلاب ءِ تاکانی سبزینگ۔ بلے پہ چارگ ءِ نہر ءَ بچارے، گڑا مردم تبد آزگیں زرد، دومی چارگ آئی ءِ گیشیں تلے گندگ ءَ کئیت۔ زند ءِ گلاب سک جوان انت، بلے عاشق ءِ زرد ءَ تبد آزگ گوشگ گوں آئی ءَ جوان دپ کپیت۔ ہمے ڈولا تپتگیں لیواروں من۔ عطا شاد چش نہ گوشیت کہ مہلنج ءِ لسہیں گیوار چو کلکشان انت۔ آ گوشیت کلکشان چو لسہیں گیوارا انت۔ ہمے وڑا ماہکان شنگتگیں شار گوشے۔ چوش کہ عطا شاد ءِ شاعری ءِ سجہیں رہبند نوک انت، ہمے وڑا آئی ءِ چارگ دی نوکیں چارگ انت۔ چوش کہ کلکشان، سمین، ماہکان، رولئی ءُ دگہ انچیں عطا شاد ءَ بلوچی شاعری ءَ را جوانیں خیال، نوکیں طرز، نوکیں رہبند، نوکیں چارگ ءُ دگہ چیانی دئیگ ءَ ابید بلوچی زبان ءِ تہا انچیں لوز ہم باز آورتگ کہ آ لوز نوں ماں شاعری ءَ باز کارا کاینت۔ چرایاں نوکیں شاعر وتی شعراں براہدار کت کننت کہ سمین، مسکیں سمین، رولئی، کلکشان، مسکیں ڈگار، تنگو، انی رجیں گوربام، انی بام، زرد ءِ ہوشام، گمانی موج، بے وسیں زند، سچکانیں خیال، آزردگیں نصیب، وائریں زرد، لہمیں گم، گواڑگ، اتم ءُ باز چشیں دگہ جلوناکیں لوز کہ بلوچی شاعری ءَ جلوناک ءُ براہدار کت کننت۔ عطا شاد ءِ اے کارانی بلوچی ادب ءُ شاعری عمر ءَ منتوار انت۔ منی خیالاں اے ساعت ءَ ہمینچو کہ عطا شاد ءَ پہ بلوچی شاعری ءَ کتگ، دگہ کس ءَ نہ کتگ۔ عطا شاد ءِ وانوک اے زنگ ءَ جننت کہ آئی ءِ شعراں کسی سر پر نہ بیت۔ آوانی مانا باز گران انت۔ ایشی ءِ پسو ءَ ٹی ایس ایلیٹ چوش دنت کہ آ شاعری ءَ کہ چونائیں مردم سرپد بہ بیت، آ شاعری نہ انت۔ آ گپ نوک نہ انت۔ شیلے گوشیت کہ شاعر چہ درستیں مردماں زانوگر ءُ کواستر انت۔ اگاں آئی ءِ گپ ءُ ہبراں ہمک مردم سرپد نہ بیت، تہ اے حیرانی ءِ ہبرے نہ انت۔ جان رسکن گوشیت کہ تو اگاں زانتکاریں نوشتہ کنوکے چی یے وانگ ءَ روئے، گڑا وتی زانت ءُ پہم ءِ کونڈال ءُ ٹکماں انچو تیز کن کہ گوشئے تو کوہ ءِ توکا سہر ءُ تلاہ ءِ پٹگ ءَ روگا ئے۔ ءُ وانوک سر پر نہ بنت، تہ ایشی ءِ گناہ شاعر ءِ سرا نہ انت۔ دل گریت ءُ شپ ناریت۔ لوزانک، ادب، زند ءِ شرگداری تنقید انت، تری پہ شاعری یا پہ ردانک۔ پمیشا چہ ہر یک شاعرے یا ردانکارے ءَ ما ہمے امیت ءَ داروں کہ آ راجی زند ءِ جوانیں منزل ءَ پہ الس ءِ رہدربری ءَ بہ کنت ءُ راجی بدیں دودانی ہرابی ءَ مردمان ءَ بہ ڈسیت۔ اگاں ما شاعر ءِ مانا ءَ بچاریں تہ ایشی ءِ مانا انت ہما مردم کہ گہ ءُ بد ءِ ڈس ءَ زوتر ءُ گیشتر ماریت۔ اے لوز ءِ ہنڈال عربی لوز ءِ شعر انت کہ ایشی ءِ مانا زوتر ءُ پیسرتر ماروک انت۔ چو کہ شیلے گوشیت کہ شاعر وتی چپ ءُ چاگرد ءِ زانتکار ءُ کواستریں مردم انت۔ اگاں شاعر گوشیت کہ من شاعرے آں، گڑا آئی ءَ اے کیلو پر کنگ لوٹیت ءُ شاعری اگاں چو کہ میتھیو آرنلڈ ءِ گوشتن ءَ زند ءِ شرگداری انت، تہ آ شاعری باید انت انچو بہ بیت کہ آ ہما وہد ءِ زند ءِ گٹاں تقاضا بگیپت ءُ شاعری وتی وہد ءَ یا اگاں پہ مجتی زند ءَ انت، تہ مجتی زند ءَ را ہما چیزاں بدنت کہ آئی ءَ پکار انت ءُ پکار بنت۔ ہر وھدا و ہر زمانگا شاعری ہما وھد ءِ گپا جنت۔ اے آئی ءِ وتی تجربت و چمدیست و پکائی ءِ درگتا بیت و آ شاعر ءِ تجربت، چمدیست و پکائی ہمینچک بیت کہ آئی ءِ وھدا آئی ءَ را داتگ۔ شیریں کسرو پرویز ءِ جدائی ءِ دردا ماریت۔ آ ایوکا ہمے گپا زانت کہ آئی ءِ دوست چرآئی ءَ جتا انت۔ آ ہمے جدائی ءِ داتگیں درد ءِ زنگا جنت۔ آ زہر انت کہ جدائی ءِ شپ ءِ پاس پرچا زوت نہ گوزنت و مرگ چیا زوت بانگ نہ دینت۔ مرچی مردمانی زند ءِ دامن دی پراہتر انت۔ اے لچہ نظم دل گریت و شپ ناریت کہ ایشی ءِ گپا جنگا اوں، گوں شیرین ءِ ہما گپاں کہ شیرین ءَ پہ وتی دوست ءِ جتائی ءِ گما گوشتگ انت۔ ہمدپ بہ کناں تہ ما اٹکل کت کناں کہ آ وھد ءِ تجربت چی بیتگ و نی چی انت۔ آ دی یک شپے ءِ گپ انت۔ دوست چہ دوستا جتا انت۔ آ زہر انت کہ مرگ چیا بانگ نہ دنت، روچ نہ بیت۔ اے ہم شپ ءِ گپ انت۔ بلے اے مرچی ئیں شاعر گیشتر تجربت داریت۔ آ دودانی شانتگیں سردست ءَ گندیت، لج ءِ کم نیادی ءَ گندیت، جنین زہگی ءِ بے وسی ءِ درداں ماریت۔ آ لچہ گر یہ گردن شیریں در پراگ کسرو پرویز ءِ پہنات و اے لچہ دل گریت و شپ ناریت ءِ شب تاریک تر از سوگ عزیزاں۔ اے دی دل گریت شپ ناریت۔ من وتی قصہ مپتا دراج کت۔ منا عطا شاد ءِ لچہ دل گریت و شپ ناریت ءِ باروا تران کنگی ات۔ عطا شاد گوں شما درستاں درستی انت۔ آ ہما شاعر انت کہ آئی ءَ را مرچی ئیں شاعری ءِ دنیا ءَ باگی گوشگ بیت۔ عطا شاد بلوچی شاعری ءِ ہما سید انت کہ وتی نگوردیم ءَ آئی ءِ پاد پچ نہ بنت، پمیشا آ باز دیریں چراگجاہ چاریت۔ اے آئی ءِ تمردی انت، دل گریت، شپ ناریت۔ عطا شاد ءِ آجوئیں لچہاں آزاتیں نظماں یکے۔ اگاں آجوئیں لچہ ءِ مانا اے بہ بیت کہ آئی ءِ تہا شعری گٹ گرگ نہ بیتگ انت، تہ من اے لچہ ءَ را آجوئیں لچہ گوشگا وت کم شرپ باں۔ پرچا کہ شعری گٹ ایش انت کہ لچہ ءِ تنگ بہر بہ بیت، زیمل بام و سر و زیمل بہ بیت و خیال ءِ یکی وحدت ءِ تاثر بہ بیت و اے سجہیں ہبر ماں اے لچہ ءَ است انت۔ پمیشا اے وڑیں لچہ ءَ آجو گوشگ وتارا پرامگ انت۔ دل گریت و شپ ناریت یک کسمانکے۔ ماں اے لچہ ءَ کسمانک ءِ درستیں گٹ گرگ بیتگ انت۔ عطا شاد ءِ پلانی ہشکیں پن و شپانک ہم کسمانکی لچہ انت۔ پلانی ہشکیں پن و شپانک بنا گر تا سرا رونت تچکایا و دل گریت و شپ ناریت چہ توکا بنگیج بیت۔ پدا پشتا روت و پدا چنبالا رسیت و باز جوانیں وڑیا کئیت و کٹیت۔ خیالیگی بچارے، اے لچہ بے دروریں لچہ یے۔ ایشی ءِ مانا و خیال ءِ پہنات سک پراہ انت۔ اے لچہ ءَ بنی آدم ءِ واہگی اومان و دلی ارمان است انت و اے ہما چیز انت کہ اے لچہ ءَ ابدمان و نمیران کن انت۔ دومی گپ اش انت کہ راجی زند ءِ زوراکی و مردم ءِ بے وسی ءِ احوال باز جوانی ءَ جنگ بیتگ و دگہ ہبرے شاعر ءِ چپ و چاگرد ءِ بدیں دودانی خرابی و گندگی ءِ گلگ انت۔ لچہ بنگیج بیت چہ انچیں ہبرے ءَ کہ شاعر ءِ سکی و سوری کشگ ءِ تجربت و آئی ءِ چمدیست ءِ پکائی انت و پرے گپ ءَ شاعر ءِ تجربت ہمینچو پکا انت کہ آ اے دگراں منینت کنت۔ دل گریت و شپ ناریت۔ ماہ چو کہ استار ءَ شپ ءِ پاہار، روچ ءِ منتگیں ارمان، زند ءِ بامسارانی پشومانی۔ اے گپ ءَ اے کسمانک ءِ مردینی آواز ہما وہد ءَ جنت کہ آئی ءِ تجربت پختہ بیت۔ ہمے آواز یکبرے چش اشکنگ بیت، زند اے چراگ ءِ مرتگیں وٹ انت کہ مہر ءِ سوزمانیں آچش ءَ بالیت و گنجیں واہگانی زگریں ہوناں دیر جلیت و ابدمانیت۔ مرک انت واہگ و مہر ءِ جتائی۔ واہگ ءِ زگریں نشانی تہ من اوں مہر ءَ بزاں۔ و اے وہد ءَ آئی ءِ دیما نندوک آئی ءِ اے بے سریں ہبراں سرپد نہ بیت۔ آئی ءِ دل ءَ اے شاعر ءِ وتی ہیل ءِ پدا اے وڑیں تران کنت گوشیت، ما پوہ نہ باں تو شاعری ءِ شاعری تران کن ئے۔ باریں دگہ شعرے بگوش۔ اے گالوار ہما کسئیگ ات کہ اے زند ءِ رنگراہاں نہ کپتگ ات، بلے ہر وھدے کہ زند ءِ واداپ آئی ءَ چشت انت، آئی ءِ نک جور بیت، آئی ءِ تجربت پکا ءُ الم بیت، گڑا آ سرپد بیان بیت کہ آ ہما چرگیں شاعر ءِ گنوکی تراناں وتی سرا وت سرپد بیت۔ درستیں چیز آئی ءِ دیما پدر بنت۔ دگہ جاہے ءَ وت گوشیت، 3 سال پریں گوستگ انت پہ انچوشی۔ مرچی مرو۔ زانے منی اے دز نشانی ءِ ودار ءِ سکی ءَ اللہ ایں شپ تیر نہ بنت۔ وابانی گنجانی منا بہرے بدے۔ ارسی مبیں۔ اے بے وسی پہ ما جنیں زہگاں چو مرگ ءَ پرشتگ انت۔ وھدے اے درستیں ہبر آوانی سرا گوزنت، آوانی زند ءِ زانت ءَ یک المی ءُ پکائی یے کیت۔ گڑا آ ہر دو ہمے گپ ءَ پہ ستک ءُ دل گوشنت کہ ما چو کہ استار ءَ شپ ءِ پاہار، روچ ءِ منتگیں ارمان، زند ءِ بامسارانی پشومانی۔ اے لچہ ءَ ما دو پیم ءَ چکاسیں، یکے پہ مانا ءُ احوال ءُ دومی پہ پربند۔ چونائی ءَ شاعر یا ردانکار زند ءِ لمبے گرنت ءُ آئی ءِ سرا شعر یا آزمانک نبشتہ کننت ءُ اے ہم راست انت، لچہ یا آزمانک ءِ درآیگ پیلو بیگ ءَ ہمینچو بس انت۔ بلے پہ یک کواسیں شاعرے ءَ یا ردانکارے ءَ بنی آدم ءِ زند ءِ سجہیں گواش پلا کنگ ہم گران نہ انت۔ اے ہبر حق انت کہ ہما لچہ ءُ آزمانک کہ آوانی تہا بنی آدم ءِ زند ءِ یک لمبکے گپتگ، آ ہم در اتکگ ءُ سرگار انت ءُ اے ہمے شرتریں لوزانکی چی گوشگ بنت۔ انگریزی ءِ مزن نامیں شاعر ورڈز ورتھ ءِ لچہ ریپر ءِ احوال اش انت کہ یک جنکے ڈگار رونگا انت۔ آئی ءَ سہب ءِ ندارگ باز دوست بینت۔ آ وش وش ءَ گوں زیمل سوت جنت۔ اے سہب ءِ ندارگ باز جلوناک انت۔ آئی ءَ را باز دوست بنت، بلے آ پرے ندارگاں دیراں جلت نہ کنت، پرچا کہ دگہ کار آئی ءَ باز انت۔ پمے ہبر ءَ اے لچہ پیلو انت ءُ در اتکا ءُ باز جوانیں لچہ یے گوشگ بیت۔ نون میم راشد ءِ لچہ، میں اسے واقف الفت نہ کروں، کیا نشکتگ؟ اے لچہ ءِ احوال ایش انت، مہر ءِ جنجال سک گران انت۔ ایشی ءِ جورا ہر کس وارت سر لیٹیت۔ فیض احمد فیض ءِ نامی لچہ، مجھ سے پہلی سی محبت میرے محبوب نہ مانگ، ہم یک گپے جنت۔ میں نے سمجھا تھا کہ تو ہے تو درخشاں ہے حیات، تیرا غم ہے تو غم دہر کا جھگڑا کیا ہے؟ ان گنت صدیوں کے تاریک بہیمانہ طلسم، ریشم و اطلس و کم خواب میں بنوائے ہوئے، جا بجا بکتے ہوئے کوچہ و بازار میں جسم، خاک میں لتڑے ہوئے، خون میں نہلائے ہوئے، لوٹ جاتی ہے ادھر کو بھی نظر کیا کیجے، اب بھی دلکش ہے تیرا حسن مگر کیا کیجے، اور بھی دکھ ہیں زمانے میں محبت کے سوا۔ نی اگاں ما اے لچہ دل گریت و شپ ناریت ءَ بچاراں، تہ اے لچہ ءَ بنی آدم ءِ سجہیں زند چپ و چاگرد کتا۔ بنی آدم ءِ واہگی اومان، دلی ارمان، واہگ ءِ گٹگیری ءِ آسر، پہ وتا پراموکیں سکین، بنی آدم ءِ مردینی ءُ جنینی واہگ، و اے واہگ ءِ وت پہ ساڑگ ءَ سر و شاہ کشگ و ڈیھ ءِ گم، اے لچہ ءِ احوال انت۔ پہ اے لچہ ءِ المی ءَ سرپد بوگ ءَ لچہ ءَ سر تا سرا نوشتہ کناں۔ دل گریت و شپ ناریت۔ ماہ چو کہ استار ءَ شپ ءِ پاہار، روچ ءِ منتگیں ارمان، زند ءِ بامسارانی پشومانی، زیبائی ءِ ندروں، زیبائی ءِ ندروں، بلے زیبائی ءِ زانتا بزانتیں دریگتے۔ دل مانگیں لہڑانی ورنائی، دل مانگیں لہڑانی ورنائی، کہ گم داتگیں دردیں ودار آزردگیں پاساں، نہ ساڑیت تلوسیت چو انگریں زردا گم ءِ آساں۔ کئے سالیں ساہتانی زند آ سارتیں سکینا، کئے جنین زاگی دلا پرسیت؟ او کئے تا کد دلا داریت؟ دل گریت و شپ ناریت، دل گریت و شپ ناریت۔ کہ اے عاشق تبی، اے واہگ ءِ دلمانگی گران انت۔ بگند کہ بے وسی ءِ بے وفائی، چو ماں شاگیں کاپر ءِ ماہیں جنک ءِ گرمیں امبازاں زریت۔ تئی دلگیریں یاتو پہل کن۔ ہے کمار چمے اتم بوئیں بدن، پہ قطرہ ءَ تا واہگانی گواڑگاں ساریت۔ اے کوہنیں شراب، پہ یک دمانے تئی گم ءِ سوزمان و تئی مہر ءِ کمار ءَ گار کنت، بے سار کنت۔ بل کہ تئی شررنگی ءَ رب ءِ قلم نستا، بلے یک ساہتے پہ ساہتے صد بے ترہیں پاساں ترہینیت۔ بے وسی ءِ بے وپائی بہ بیت، واک و وس ءِ ازیں گروناکی نہ بیت۔ بیا لذت ءِ شادیں شراب، بیا گرمیں امباز ءِ زہیری پیچ و تاب، بیا مالکا ءِ گونگ و مہرنگ داب، یک قطرہ ئے لوٹاں تئی عمر ءِ گروناکیں درا۔ جنڈ کن سریا و جنک، اے نوک باہندیں گناہاں مان پوش۔ آ ماہکاں گوناپ ءِ ترانگ داگ دنت۔ روچ ایرال ءَ انت۔ روچ ایرال ءَ اے سہرناکیں کدہ ءَ گندیں کہ لرزیت۔ چو منی مہر ءِ اول دانک ءَ ایناریں زبان ءَ۔ تئی ہدوک ءِ نوک وپائی ءَ منا گیریت۔ تئی لاڈ ءِ کسان سالی۔ چو بلک ءِ تژن و پیگوراں منی زیمیں دل ءَ نکشیت۔ زند اے چراگ ءِ مرتگیں وٹ انت کہ مہر ءِ سوزمانی آچش ءَ بالیت و گنجیں واہگانی زگریں ہوناں دیر جلیت و ابدمانیت۔ مرک انت واہگ و مہر ءِ جتائی۔ واہگ ءِ زگریں نشانی تاں من و مہرا بزاں۔ ما پوہ نہ باں تو شاعری ءِ شاعری تران کن ئے، باریں دگہ شعرے بگوش۔ 9 سال پریں گوستگ انت پہ انچشی، مرچی مرو۔ زانے منی اے دزنشانی ءِ ودار ءِ سکیا اللہ ایں شپ تیر نہ بنت۔ وابانی گنجان ءِ منا بہرے بدئے۔ ارسی مہ بیں۔ اے بے وسی پماں جنیں زہگا چو مرگ ءِ پرشتگ انت۔ روچ ایرال ءَ انت۔ روچ پہ دردیں دلا زیم آزگی کاریت۔ دل گریت و شپ ناریت۔ اے عاشق تبی، اے دلمانگی گران انت۔ بگند امیت ءِ بے سیتیں سکین، گند پہ وتی پرامگا۔ اے تلوسیں دردا دمے آرام دنت۔ زردا دگہ ہوناکیں درینے جاہ جنت۔ تامور بہ دیدانی نیلیں آزماں۔ وشنام جلگہ مکئیں، وشنام جورین، وش نیتکانی، وتیگانی درآمد دستی ءِ آوار۔ گندئے وتی لج و منی مہریں میار ءِ نیادیا، دوشی اناگاہا ہلک گپتنت کئی ہون؟ کئے بوت جون؟ ما اطلس و آبریشماں تا بزگ ءِ واریں دل ات، اوگار بوت۔ تا بلک ءِ یکیں نواسگ بوت، میر ءِ مرکب ءِ نالانی دیمونی۔ روچے گومیں رزوائیں زندا چنت بر من تو مراں۔ اے مئے قدیمی واہگانی بندر انت۔ چو کہ بچ مرتگیں مات ءِ دل انت، صد ٹکر انت۔ ماں سیاہ شپیں روچاں منی نابودی ءِ اومان، تئی بدنامی ءِ ترس و گمان، ڈیھ ءِ گم و جان ءِ گم و ہلک ءِ شگان، کئے تاں کد ءَ منو؟ گوں زیمیں زرد و ارسیں چم و سال ءِ ساہتانی گم۔ پہ بامی انگراں داریت، دل گریت و شپ ناریت۔ ما چو کہ استار ءَ شپ ءِ پاہار، روچ ءِ منتگیں ارمان، زند ءِ بامسارانی پشومانی، دل گریت و شپ ناریت، دل گریت و شپ ناریت، دل گریت و شپ ناریت۔ مردم اگہ بنی آدم ءِ دلدلی ئیں جندا بچاری، تہ بنی آدم ءِ واہگی اوماناں سرپد بیت۔ گہتریں و شتریں چیز مردم ءِ طلب انت۔ مردم پہ وتی ساڑینگ ءَ تچ و تاگا انت۔ نی کہ اے ساڑگ بنی آدم ءِ زند ءِ طلب انت، تہ آ ہر جاہ و ہر کجا پمیشی ءَ تچیت۔ پرے کارا آ باز سہت گندیت۔ اے راہچاری ءِ ہر یک ساہتے، سالے و درستاں مشکل اش انت کہ یک زند آسارتیں سکینے بنی آدم ءَ ہمے داما دور دیان انت۔ اے ہبر ءِ احوال ماں اے لچہ ءَ پہ جوانی است انت۔ دلمانگیں لہڑانی ورنایے کہ ماں گم داتگیں دردیں ودار آزردگیں پاساں، نہ ساڑیت تلوسیت چو انگریں زردا گمے آساں۔ کئے سالیں ساہتانی زند آ سارتیں سکینا کہ جنین زہگیں دلا پرسیت و کئے تا کد دلا داریت، دل گریت و شپ ناریت۔ بنی آدم ءِ تلوسوکیں واہگ وتی ساڑینگ ءَ ہر وہدا درچاریت و ہر وہدا یک پراموکیں سکینے پر آئی ءِ دام دور دیگ ءَ وتی موچکینا کشان انت۔ اے لچہ ءَ ہمے گپ ءِ احوال دیگ بیتگ۔ اے بنی آدم ءِ مجتی ہیل، نیچر انت۔ اے کمار چم ءِ اتمبوئیں بدن پہ قطرہ ءَ تا واہگانی گواڑگاں ساریت۔ اے کوہنیں شراب پہ یک دمانے تئی گم ءِ سوزمان و تئی مہر ءِ کمار ءَ گار کنت، بے سار کنت۔ مردم ءِ واہگانی ساڑگ ءِ بنجاہ و بنجل یکے بیت۔ واہگ وتی بنجاہ ءَ رونت۔ اے پہ دروگیں سکین ءَ زوت پدر بیت۔ ہمے گواچن ماں اے لچہ ءَ دی پیش دارگ بیتگ۔ جنڈ کن سریا ہو جنک، اے نوک باہندیں گناہاں مان پوش۔ آ ماہکان گوناپ ءِ ترانگ داگ دنت۔ دیست کہ ادا ایشی ءَ وتی دل ءِ مردینی واہگانی ساڑینگ ءِ ہر چیزے کہ وتی دیمپان ءَ کت، آ گواتاں گواتک۔ آئی ءِ دروگ پدر بیت۔ ایشی ءِ مثال ایش انت کہ یک ماتے ءِ بچ مرتگ۔ آئی ءِ دل زیم انت۔ آ دگہ چکے کہ آئی ءِ ہما مرتگیں چک ءِ چہرگ ءَ جنت، گندیت ئے۔ آ لوٹیت کہ پہ وتی بچ ءِ تنگوئیں دروشم ءَ وتی دل ءَ وش بکنت۔ اگاں آ یک برے پہ گنوکی ہما چک ءَ گلائیش کنت، بلے پدا ہما ساہت ءَ آ اے ہبر ءَ ماریت کہ چریشی ءَ آئی ءِ گم بہر نہ بنت۔ آ انچو یلہ ئے دنت و اے دروشم آئی ءِ درد و چیلان ءَ گیش کنت۔ اے حقیں ہبرے و ماں اے لچہ ءَ پہ جوانی جنگ بیتگ۔ آ ماہکان گوناپ ءِ ترانگ داگ دنت و اے ہم ہمے گپ ءَ انت۔ بگند امیت ءِ بے سیتیں سکین، گند پہ وتی پرامگ ءَ، اے تلوسیں درد ءَ دمے ءَ آرام دنت۔ زرد ءَ دگہ ہوناکیں درینے جاہ جنت، تامور بیت دیدانی نیلیں آزمان۔ منا سلیم احمد اردو ءِ شرگدار یا شرگداری گیر کیت کہ آ گوشیت کہ یک توامیں مردمے وتی دوست ءِ خیال ءَ کنت، وتی ملک ءِ خیال ءَ کنت، وتی جند ءِ خیال ءَ کنت، وتی چپ و چاگرد ءَ چاریت، گناہ کنت و ثواب ہم کنت۔ فیض احمد فیض گوشیت گوں وتی دوست ءَ کہ آئی ءَ را ڈیہہ ءِ ہمینچو درد پر کہ آ وتی دوست ءِ ترانگ ءَ نہ کپیت۔ مجھ سے پہلی سی محبت میرے محبوب نہ مانگ۔ اے لچہ ءِ شاعر ءَ ہم وتی ڈیہہ ءِ ہمینچو درد پر، بلے آ چہ وتی دوست ءَ بے ترانگ نہ بیت۔ وشنام جلگہ مکہ ایں، وشنام جوریں وش نیتکانی۔ وتیگانی درآمد دستی ءِ آوار۔ ادا دلگوش کنیت جوریں وش نیتکانی درآمد دستی ءِ آوار ءَ۔ پدا آ گوں دیما نندوک ءَ گوشیت، گندے وتی لج ءُ منی مہریں میاریں نیادی ءَ۔ گوں فیض احمد فیض ءِ جا بجا بکتے ہوئے کوچہ و بازار میں جسم ءَ دل ءَ بداریت و ایشی ءَ بچاریت۔ دوشی اناگہ الک گپتنت کئی ہون، کئے بوت جون؟ اے مئے قدیمیں واہگانی بندر انت۔ ماں سیاہ شپیں روچاں کہ چو بچ مرتگیں مات ءِ دل انت، صد ٹکر انت۔